سلام كبرات تختلتي انكم بسلام مصاكم كلكم ابزلكم سلام كنكم تكونوا تسفاي قبر لو معنتي مسحنتي اقداسيت ወይ ድማ ازي اقداس ዝኾነ ዛዕባን اقداسيت ዝኾነ ሰብን ኢና መፂና ዘለና እሱ ድማ መቸም ኣብ ዝቀዳማይ ዓለም ሓደ ካብቲ ቀንዲ ቡድሆታት ዘለና ነገራት እንተሃልዩ ኮይኑ መብዛሕትኡ ብፍላይ ምናትና ማሕበረሰብ ዘይወለደ ወይ ዘይተመርዓወ የለን ወይ ከዓ ክምርዖ ዘይሓስብ ዳርጋ የልቦን ማለት እዩ እዚ ከዓ ቆልዓ ክወልድ እዩ ማለት እዩ ቆልዓ ምስ ተወለደ ዘሎ ሽግራት ወይ ድማ ቡድሆታት ሓደ ካብቲ ዝዓበየ እንታይ እንተልኩምኒ which ኣብ ዓድና ብዙሕ ብሰንኪ ኣፍልጦ ድዩ ብሰንኪ ዘይነበረ ድዩ ኮይኑ ብዝያዳ ከተብርሃልና በዓል ዓባይ ተመክሮ ዘላ ሰብ ግን ብዓብዩ ብሰንኪ ዘይምፍላጥ ብዙሕ ሕማማት ናይ ኦቲዝም ከይኖም ቆልዑት ፈቆዶ ብሰንኪ ንእሽተይ awareness ወይ ድማ ብሰንኪ ንእሽተይ ንቕሓት ኣብ ዘይተደለየ ቦታታትን ኣብ ዘይተደለየ ነገራትን ዘጋጥም ብዙሕ ግዜ ማለት እዩ ሎማዓንቲ ምስ ሓፍትና ኣድሓነት ዘራብሩኽ ካብ ኣትላንታ እየ ሒዘልኩም ዘለኹ ካውንስለር እያ ናይ ኦቲዝም ክኢላ እያ ብዙሕ ዓመታት ኣብ ብዙሕ ኮሚኒታት ክትምህር ፀናሕትን ከምኡውን ብዙሕ ተመክሮን ዘለዋ ኮይኑ እንታይ ኦቲዝም ከመይ ድመስል እንታይ ጠንቅታቱ ወይ ምልክታት ከመይ ዝመስል ስድራቤት ከመይ ገሮም ብቐሊል ካላኸሉ ወይ ይኽእሉ ክገብርዎ ዘለዎም ናይ ሰብኣይ ሮል እንታይ እዩ መብዛሕትኦም ሰባት ካባይ ጀሚርካ ኩሉ ነገር እናበደ ጥራይ ሰለኒ ድርብዮ ብዙሕ ነገር እንታይ ንኸውን ኢና እታ ሰበይቲ ሓላፍነት ወይ ድማ ሬስፖንሲቢሊቲ በዝሓ ማለት ሶ ነዚ ብምሉእ እዚ እውን ሓደ ብሓደ ክንዝርዝሮ ኢና ክንዛረበሉ ኢና ኩሉ ኢንፎርሜሽን ናይ ኣድሓነት ብዝያዳ ንሳ ባዕላ ተጋልፀና ኣድሓነት ማለት ኣብ ኣትላንታ ትነብር ኮይና ሓንቲ ካብቲ ብዙሕ ግዜ ኣብ ሶሻል ሚድያ ተመሲረ ርአ ነይረስ ሶሻል ሚድያ ናታ which ዘገረመኒ ማለት እዩ ከባቢ 6 7 8 ዓመት ቅድሚ 7-8 ዓመት ብዛዕባ ኦቲዝም ትምህር ነይራ ባት ክንደይ ካባናና ብዛዕባ ንፈልጥ እንተልኩምኒ ወላ ክንዲዚያ ሚታዊት ካባና ንኸውንና ማለት ሶ ስለዚ ናታ ዩቱብን ናታ ኢንፎርሜሽን ብምሉእ ኣብቲ ዲስክሪፕሽን ክገድፈ ፕሊዝ ከድኩም ርእይዎ ብዙሕ ትምህርታትን ብዙሕ ነገራትን ኣዳልያትና ስለ ዘላ ከድኩም ኣብኡ ትመሃሩ ብትሕትና ይላበኩም ማለት እዩ ከምኡውን ብዓብዩ ብገዛእ ርእሳ ተላለየና ድሕሪኡ ከዓ ናብቲ ዘሎ ሕቶታት ክንቅፅልና እቶም ሕጂ ትመፁ ዘለኹም ናብ ኩሉ ሰብ ሸር ግበርዎ ብዙሕ ሰባት መጣን ክመሃረሉ ማለት እዩ ኣድሓነት ሓብተይ እንኳዕ ብሰላም መጻኺ ናብ ኤሮ ኢንቨስቲንግ ብስመይን ብስም ኩሎም ተኻተልትን ብዓብይ ድማ ብስም ኩሉ ማሕበረሰብ ኮሚኒቲናን ብፍላይ ድማ ብሰንኪ እትዮም ኩሎም ቆልዑት ነዚ ነገር ተጠቂዖም ዘለዉ ወይ ድማ ኣዌርነስ ብሰንኪ ኣዌርነስ ስድራ ቤቶም ዝሳቀዩ ዘለዉ ቆልዑትን ብሰንኪ ብስሞም ቴንክ ዩ ክብለክ ይፈቱ ማለት እዩ ምናልባት ንቻነልና ሓዳሽ ኺ ምናልባት ብዛዕባኺ መን ኣድሓነት እንተልና ብሕፅር ዝበለ ብዙሓት ሰባት ፈልጡኹም እዩ ቬሪ ፌመስ ኣብ ቲክቶክ ናብ ካልእን ባት መን ኣድሓነት እንተኢሎምሲ ብሕፅር ዝበለ ስም ክመላልና ድሕሪ ናብቲ ዘለና ነገራት ንከይድና ቴንክ ዩ Okay, thank you. ዝዓደምካኒ ሽመይ ኣድሓነት ዘራብሩኽ ይበሃል ከም ዝበልካዮ ኣብ ኣሜሪካ ከተማ ኣትላንታ ይነብር ኣለኹ ሕጂ ክኢላ ናይ ስነ ልቦና ብከምኡ ተማሂረ ማለት እዩ ልዕሊ 15 ዓመት ዝኸውን እውን ኣብዚ ፊልድ licensed professional counselor ሰሪሕ ኣለኹ ማለት እዩ I specialize more ኣብ specialty ናተይ ኣብ ናይ trauma ናይ ስነ ኣእምራዊ በሰላ ከምኡውን ናይ ኦቲዝም ማለት እዩ ብከምኡ ስፔሻላይዝ ገይረ ከምኡውን ይሰርሕ ኣብ ሕብረተሰብና እውን ብዙሕ ሰብ ብዛዕባ ናይ ኦቲዝም ይፈልጠኒ because openly ብግልፂ ብዛዕባ ናይ ጓልና ጋል 12 ዓመት ገይራ ኣላ ሕጂ ካብ ንእሽተይ ኣትሒዛ ብዛዕባ ናይ ኦቲዝም ኦፕን ግልፂ ኮይነ ስለተዛረብኩ ብዛዕባ እውን ይሰርሕ ነይረ ግን ሞር ኣብቲ ጓለይ ምስ መፀት ሞር እንዳበልኩ መፀ ማለት እዩ ሰቡን ብከምኡ ብዙሕ ኮንሰልቴሽን ድዩ ወላ ብከምኡ ይፈልጠኒ ማለት እዩ ኣብ ከባቢና ብሕብረተሰብ ድዩ ወላ ኣብ ዝተፈላለየ ቤተክርስትያናት ድዩ ወላ ማሕበረ ኮማት ድዩ ናይ ኢትዮጵያ ንኾነ ኤርትራውያን ማሕበረ ኮማት እውን ብከምኡ ብናይ awareness ወይ ኣፍልጦ ናይ ስነ ኣእምራዊ ጥዕና ከምኡ ናይ ኦቲዝም ኩሉ ግዜ ይኸይድ ወይ ይህብ የሰብ ከምኡ ይፈልጥኒ ማለት እዩ ኣደ ክልተ ቆልዑትን በዓልቲ ሓዳርን ኣብዚ ዓበየ ግን I think መብዛሕትኡ ሰብ ኣብዚ ተወለድኩ እዩ ዝመስሎ ነው actually ጋር 14 ዓመት ከለኸ ዝመፀ ማለት እዩ high school ኣብ ዝተማሃረ college university and ከም እንዳበልካ ማለት እዩ በር ኣብ ዓዲ
ተወሊደ መፅአ ዋው ያ ሶ you know what እቲ ሓደ ካብቲ ደስ ዝበለኒ ምሳኺ እውን ከብል ኣብቲ ኢንተርቪዋት ናትኪ ብምሉእ ዝኸታተልክዎ ሓደ ሓንተይ እቲ ገለ ሰባት ብትምህርቲ ጥራይ ዝተምሃሮ ይጸንሖሞ ንሓደ ሞያ ፕራክቲካል ነቲ ሰብ ክርድእዎ ከለዉ ብዝርድኦ ቋንቋ እውን ክዛረቡ ይክእሉን እዮም ምክንያቱ ቲዮሪ ጥራይ ስለ ዝተምሃርዎ ይኸብዶ እዩ ማለት እዩ ናትኪ ግን እቲ ብሓቂ ቢግ ሪስፔክት ዘለኒ ወይ ድማ ዓብ ክብሮት ክህልወኒ ዝገበሮ እንታይ እዩ ብዛዕባ ኦቲዝም ናይ ቆልዑት ተማሂርክዮ ወይ ገለ ጥራይ ዘይኮነ ዩ ኦልሬዲ ኣዌር ኮንክስ ኣብ ናትኪ ዝነበረን ኤክስፒሪየንስ ዝገበርክዮ ተመክሮ ዝገበርክሉን ከምኡውን ብዙሕ ፊድባክን ብዙሕ ዓወታትን ዘበልክሉ ወይ ድማ ኣትሊስት ካብቲ ናብ ወርስ ከይ ዝግብኦ ዝነበረ ክድሕንሉ ዝኽእልክ ምዃኑ ብጣዕሚ ኣድንቐኪ ማለት እዩ ሶ ኦቲዝም ክንብል ከለና ንሓደ ምናልባት ኣቨሬጅ ፐርሰን ወይ ድማ ንመጀመርታ ግዜ ሎማዓንቲ ብዛዕባ ኦቲዝም ዝሰምዕ ዘሎሲ ምናልባት ኦቲዝም ገለ ሰብ ከዓ ካሊእ ፅቡቅ ነገር ከይመስሎ ወይ ቢዝነስ ምናልባት ኣብዚ ኣብ ቻነል ብዙሕ ግዜ ብዛዕባ ቢዝነስ ብዛዕባ ኢንቨስትመንት ስለንዛረብ ምናልባት ኣይ ኖ ብዙሓት ሰባት ዘይሰማዕኹም ኣለኹም ኢለ ይግምትኒ ግን ምናልባት ኮን ዶኾን ሓደ ሰብ ቅድሚ ሕጂ ኦቲዝም ንባህል ሰሚዕ ዘይፍልጦ ሰብሲ ብሲምፕል ተርም እንታይ እዩ ኦቲዝም ወይ ከመይ ዝመስል what is ኦቲዝም ብሕፅር ዝበለ Okay. That's ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እዩ ኣውቲዝም ክንብል ከለና ብሲምፕል ተርም ክተብሎ ይትኽእል ንካ ንምንታይ ኮምፕሌክስ ዝኾነ እዩ ንምንታይ ኦቲዝም ክትብል ከለካ ናይ ኒውሮሎጂካል ራይት ናይ ኒውሮሎጂካል ዲስኦርደር ወይ ከዓኒ ናይ ምፍልላይ ንሕና ምሽ ኒውሮሎጂካል ወይ ከዓኒ ኒውሮዳይቨርሲቲ ዳይቨርሲቲ ንሕር ትብል ኣለካ ዝኾነ ዳይቨርሲቲ ክንብል ከለና ዝተፈላለዩ ዓይነት ህዝቢ ገለ ክትብል ትኽእል ኢኻ ከምኡ قلنا ول there's neurodiversity እቲ ኣተሓሳስባ ድዩ ኣረኣእያ ድዩ ዝተፈላለዩ ስም ብዛዕባ ኦቲዝም ክንብል ከለና ከዓኒ ኣብ ኣዘራርባ ድዩ ኣብ ኣተሓሳስባ ድዩ ኣብ ኣረኣእያ ኩሉ ነገር ከማና ዝተፈላለዩ እዮም ማለት እዩ ግን ኦቲዝም ክንብል ከለና ከዓ ብጣዕሚ ሰፊሕ ነገር እዩ ስፔክትረም እዩ ዝብልዎ ንምንታይ ሓደ ሰብ ኦቲዝም ዘለዎ እንድሕር ረኺብካ ሓደ ኢኻ ረኺብካ እምበር ንኩሎም ፈሊጥካዮም ማለት ኣይኮነን እቲ ኮምፕሌክስ ዝገብሮ ከዓ እንታይ እዩ ንሓደ ንገሊኦም ሰባት ክትሪኦም ከለካ ከመይ ገይሩ እዚ ኦቲዝም ዘለዎ ትብል ማለት እቲ ናቱ ምልክታት እቲ ክላስ ዝኾነ ምልክታት እንድሕተሓስብ ኣለካ ከም ዝበልክዎ ዝሰፍሐ ስለ ዝኾነ ገሊኦም ላይክ ቶም ፕሮፋውንድ ኦቲዝም ኣለዎም ንብሎም ሕጂ እዚኣቶም 25 ስጋዕ 30% ዘለዎ እዚኣቶም እቲ ክላሲካል እቲ ምልክታት ክትሪኦ ትኽእል ኢኻ እዚ ከዓኒ maybe ኣይዛረቡን ናን ቨርባል ዘይዛረቡ ምስ ሰብ ብዙሕ ዘይቀርቡ ኣብቲ ዓይንኻ ይርኢኻንዮም እቲ ክላሲካል ምልክታት ንብሎሲ maybe ደው ዝብሉ ድዮም ዋላ ነብሶም ክሃስ ይኽእሉ ወይ ንሰብ ክርድኡኻ ኣይክእሉን ዝተፈላለየ ሙቭመንት ዝተፈላለየ ሓደ ዓይነት ምልክታትን ገለን የርእዩ ማለት እዩ እዚኣቶም ሕጂ ዘይዛረቡ እዞም ሕጂ ቀሊሉ ክትፈልጦም ትኽእል ኢኻ ዋላ እቲ ኦቲዝም እንታይ እዩ ተደይፈለጥካዮም ዋላ ኣብዚሲ ፍሉይ እዩ ኖርማል ኣይኮነን ከምቲ ኖርማል ኢልና ደብሎሲ ከምኡ ክትብል ትኽእል ኢኻ ገሊኦም ግን ኣለዉ ከዓኒ እቲ ካብቲ ስፔክትረም ነብሎ ከዓኒ ዋላ ገና እቲ ኦቲዝም ስጋዕ ዳሕራይ ከማን ኣይንፈልጠን ኢና ንምንታይ ይዛረቡ ኣብ ትምህርቶም ዝበለፁ ብፍላይ ብትምህርትን ብገነን ማለት እዩ ገለ ሶ ኣብቲ ሶሻል ጥራሕ ዳሕራይ ትፈልጦም ማለት እዩ ብፍላይ ከዓ ሕጂ ንሕና ከም ሕብረተሰብ ኣብ ትምህርቲ ስለነድህብ ገለ ከምለ ገለ ኢልና ተኸነብል ንኽእልና ኣብ ምንታይ ግን ኣብቲ ኮሚኒኬሽን እንከሃባ ዝብል ተኣሽሙ ዘሎ ኣብኡ ክጎድኡ ይኽእሉ እዩ እንዳዓበየ እንዳኸዱካ ኣብኡ ትሪኦም ማለት እዩ ስለዚ እዚኦም ከዓኒ እዞም ኣስፐርገርስ ይበሃል ነይሩ ሕጂ ግን ኣብ ሓደ ኣምብረላ ስለ ዘሎ ኣብ ሓደ ላ እሱን ኦቲዝም እዩ ማለት እዩ ስለዚ እቲ ኦቲዝም ሲ ሲምፕል ጌርካ ከተብሎ ይትኽእል ኢኻ ግን ኒውሮዳይቨርሲቲ እንድሕር ኢልካ ፍልሊ ናይቲ ተኣሽሙ እዩ ማለት እዩ ራይት ነቲ ኣስባና ድዩ ኣካይዳና ድዩ ጌርና ንሪኦ ነቲ ሂወት ሲ ፍሉይ ከም ድኾነ የርእየና ማለት እዩ ስለዚ ኣይ ቲንክ ሲምፕል ጌረ ኣይገለፅኩልካን ግን ናይ ኦቲዝም ነገር you did good ጽቡቅ ጌርክ because when I said simple ክብል ከለኹ ከም ዝበልክዮ very complex ዝኾነ ሓሳባት እዩ ግን እቲ ኦቲዝም ዝበሃል ሲ ሓደ ኣብ ቆልዑት ዝረአ ኮይኑ ንዑ ንምባል ኢለ ማለት ኣብ ቆልዑት ዝረአ ኮይኑ ከም ዝበልክዮ ከዓ ሓደ ዓይነት ዘይኮነ ምናልባት ሓደ ጽቡቕ ይዛረብ ምናልባት እቲ ሓደ ኣብ ትምህርቲ ክሓምቕ ክእል ምናልባት ሓደ ኣብ ሶሻል ዝተፈላለዩ ለማውን ዳስ ዋት አይ ሴድ ሲምፕል ማለት እዩ ምክንያቱ ኦቲዝም ኢልካ ምስ ሓደ ሰብ ሕማም እንተይልካስ እንታይ ዓይነት ሕማም እዩ ክመፅእ
وا even actually ካብ ዝፀበኹን ላዕሊ ብዲፈረንት ወይ ጌርካ ገለፅክዮ ማለት እዩ ምክንያቱ ዝተፈላለዩ ምዃኑ ምክንያቱ ገለ ሰባት እንታይ ይብሉ وا ወደይ የብሉን ክብሉ ፀንሑ ሞና ዓመት ንክልተ ዓመት ድሕሪኡ ከዓ ሪላይዝ ገብርዎ ማለት እዩ ኣለዎ መስለኒ ይብሉ ማለት እዩ ሶ ሓደ ካብቲ ቀንዲ ዝዓበየ ካብ ተመክሮኺ ኣብ ሰዓት ብፍላይ ኣብዚ ምዕራባውያን ሃገራት ዘሎ ካብ ተመክሮኺ እቲ ሚስ አንደርስቱድ ዘሎ ከም ናትና ማሕበረሰብ ይኹን ወላ ብካሊእ ደረጃ ይኹን እቲ ሚስ አንደርስቱድ ዘሎ ብዛዕባ ኦቲዝም እንታይ እዩ ገለ ሰባት ይሓብዎ እዮም ሓቂ ሓይሽ ወላ እቲ ቆልዓ ከም ዝበልክዮስ ኮፍ ኢልካ ክትፃወትን ክትዘናጋዕን ምስኡ እናረኣኻዮ ከለካ ቁርብ ካብቲ ኖርማል ደኸነ ትብሎ ቁርብ ፍሉይ እንድሕር ብፍላይ ኣተኪርካ ጠሚትካያሲ you can see either why do you too much extra ዝኮደ ወይ ፎከስ ዘይገብር ኣባኻ እንድሕር ኣዝኻ ፎከስ ጌርካ ሪኢኻ ንሓደ ነገር ባተክሮሲ ትሪኦ ኢኻ ግን ሚስ አንደርስቱድ ከዓ ብዙሕ ኣሎ ከዓ ማለት እዩ ኣብ ስድራ ቤት ይኹን ብዓብዩ ከዓ ንኩላትና ዝዳርጋ ሓድሽ እዚ ቋንቋ እዚ ንኩላትና ነስም እዚ ማለት እዩ ሕጂ ገለ ካብቲ ቀንዲ ጌጋታት ዝበሃል እንታይ እቲ ኣብ ፋሚሊ ዘሎ ወይ ድማ ኣብ ስድራ ቤታዊት ዘሎ ከምዚ ኣብ ሕብረተሰብና ሕጂ ከማኒ ሓይሽ እቲ ኣፍልጦ እንዳረኸብና ንኸይድ ኣለና ሶሻል ሚድያ የብለና ኣሎ ገለ እምበር ቅድም ላይክ ኣብቲ ግሩፕ ክገብር ከለኹ ገለ ዋላ ኣብቲ ውሽጢ ይሕባእ እዩ ነይሩ ዋላ ኣብቲ ውሽጢ ከለና ብሓንሳብ ኣእትዮም ዋላ ውስ ይሓብእዎ ነይሮም ማለት እዩ ሕጂ ብሓንሳብ ኮይና ኣቲና ዘለና ከመይ ጌርና ክንተሓባባእ ኣብዚ ዝኣሞ የብሎ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ኣብ ሕብረተሰብና ብዙሕና ሓቢእና ኣነ ከዓ እንታይ ዝብል ኣውቲዝም ክትሓብኦ ይትኽእል ኢኻ እንዳተገለፀ እዩ ዝኸይድ ንደቅኹም ኢኹም ክትሃስዩ እምበረ ካልእ ተዕሽብዎ ሰብሲ የለን ንምንታይ እንዳተገለፀ እዩ ዝኸይድ ንድሕር ኣውቲዝም ዘለዎ ሰብ ኮይኑ ማለት እዩ ሶ እንታይ እቲ ተኣሽምሎ ኣብ ሕብረተሰብና ዝሪኦ ካብ ፍርሒ እንዲ ወይ ሰብ ከይብለና እዩ ማለት እዩ ሰብ ከይብለና ኣሎ ሶ ብዙሓት ኣይተማሂረ ነይረ ወላኒ ብፍላይ ከዓ ኣብዚ ምዕራባዊ ቦታታት ሃገራት እንነብር ሰብ ኣይደልይዎን እዮም ንምንታይ ሕሙም እዩ ቆልዓ ኣለዎም ሕምምቲ ቆልዓ ኣለዎም ስለ ዝበሃል ማለት እዩ ግን እንታይ እየ ዝገብር ሕጂ መብዛሕትኡ ግዜ ነቶም ወለዲ እየ ዝምህሮም ማለት እዩ እዚ ዝተፈላለየ ዓይነት እዩ ዘሎ ወላ ኦቲዝም ዘለዎ ሓደ ሓደ ግዜ ኣብቲ ልዕሊ ኣውቲዝም ካልእ ምስኡ ዳይግኖሲስ ትግበር ኣሎ ካልእ ማለት እዩ ለርኒንግ ዲስብሊቲ ድዩ ADHD ድዩ ብዙሕ ኣሎ ማለት እዩ ራይት ስለዚ ክትፈልጥ ናትካ ቆልዓ እንታይ ዘለዎ ንብኡ ክትሕግዞ ማለት እዩ ገሊኡ ከዓ ናይ ስፒች ጥራሕ ክኸውን ይኽእል እዩ ሶ መብዛሕትኡ ኣብ ሕብረተሰብና እንታይ እዩ ፍርሒ ክውን ኣሎ ናይዚ ናይ ናይ ምዕራባውያን ሃገራት እያ እወ ሕክምናን ሕጂ እንታይ ደቀይ ገለ ከየምፅሎም ወደይ ገለ ከየምፅሉ ከሂብዎ ኢሎም ይፈርሑ ሓደ ግዜ ኣነ ዳትስ ዋይ ኦፕን ኮይነ ዝዛረብሲ ዘይብሎም ኣለዎም ክብልኩም ኣይክእሉን እዮም ከስ ንዕኡ ንክትገብር ከዓ ክንደይ ገንዘብ ኢኻ ትብል ኢሎ እንደይ ገንዘብ ከዓኒ ዳይግኖሲስ ንክትረክብሲ ክንደይ ኢኻ ትፀንሕ ክንደይ ካብ መንግስቲ ድብልን ገለና ኣሎ ማለት እዩ ዋላ ካብ ኢንሹራንስ ገለ ማለት እዩ ስለዚ እዚ ብፍርሒ ንዕኡ ከብሎ ኢለ እንታይ ዘይብሎም ኣለዎም ክብልኩም ኣይክእሉን እዮም እዚ ብፍርሒ እንድሕር ኣለዎም ከዓ ብዙሕ ክንሕግዞም ንኽእል ኢና ራይት ኩሎም ከዓ ሓደ ኣይኮኑን ሓደ ስለዘይኮኑ ፈሪሕና ቀልጢፍና እንድሕር ከነ early intervention ወይ ኣላሊና ሓገዝ ጌርና ብዙሕ ለውጢ ንርኢ ኢና ማለት እዩ ብዙሕ ለውጢ ንርኢ ኢና ቀልጢፍና እንድሕር ኣቢልና ሶ ኣብ ከምዚ ብፍርሒ ጥራሕ ሰብ ስለዝኸይድ ሓደ ግዜ ከምዚ ከይለግቦም ከምኡ ይብሉ ማለት እዩ ካብ ህዝቢ ዝሰማዕኹ ማለት እዩ ከይለግበኒ ኢብን ንዓይነት ኣብሉ ነይሮም እዋይ ክትዛረቡ ከለኹ ስካባ ከይሃድም ነይረ ከይለግብኒ ኦፕን ኮይኑ ኦፕን ኮይኑ ሰብ ከይለግበኒ እዚ ኣሲብላኒ ሕጂ ግን መብዛሕትኡ እንታይ ተማሂረ ዋይ ብኻሽዑ ክሰምዓክ ከለኹ ብኻሽዑ መፅአ ናባኸይ ይብሉኒ ማለት እዩ ንምንታይ ፍርሒ ስለዘለና ነቲ ነብስናስ እንታይ ንብል ደሓነ 5 ምስኮነ ክዛረቢ 6 ምስኮነ ክዛረቢ መብዛሕትኡ ከማ እንታይ ተማሂረ ሕጂ እናተቐይረ ከይዳ ኣሎ እምበር ብመምሃራን ይነግርዎም እዚ ቆልዓ ይዛረብኒ ዘሎ ገለ ግበሩ ይብልዎም ወይ ከዓ ብሕክምና ገለ ማለት እዩ ስለዚ ንሕና ሕብረተሰብ ቀልጢፍና ክንመሃር ኣለና ንምንታይ ቀልጢፍና እንድሕር ሓጊዝናዮም ቀልጢፍና ብዙሕ ለውጢ ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ እቲ ፍርሕሲ የብለና እዩ የደንግየና ሓገዝ ስለዚ ኣብ ከምዚ ዝሪኦ ማለት እዩ ብዙሕ ከዓ ኣብ ሕብረተሰብና ፍልጠት ስለዘየለ ተኣወርኒ ስለዘየለ ሓደ ግዜ ከዓ ንሕና ከዓ ሓደ ሰብሲ እቲ ተኣሽሞ እቲ ዲሲዥን ወይ ከዓ ተኣሽሞ ይብለኒ ማለት እዩ ኣብ ሰብኣይን ሰበይትን ሕጂ እንድሕር እታ ሰበይቲ ምስቶም ቆልዑ ስለትውዕል ዘላ ሳ እንድሕር ሪኣ
السبعة they might say no no سؤالك أخي صخي بزح بسمع مالتي yeah سؤالك ولا حنت تأجم يبلون زقال عاوز زقال عجلة تمت لا دليخي ويكاس yeah درابيتون كم يبلون مالتي right so أب كم زي تات كاس so على حد زي كدانا yeah اللي تي حجز مبالن قال حجي openly أنا أنت هاي زبل ولا بعد بيتي حجي سي ولا حنت يبلاني لني ولا سدراي ونكم إلى مني نيرم مالتي good yeah في اللي أنت زبل ولا كم نتسمعكم لنا عي دودة بلني يلا ما حاجة سكر خبلا إلى كيدا yeah مال ولا هم تتسمعنا أوكي جن yeah حاسس كاب مبال دو قبلنا يبلون إزي إلى يبل مالتي سلازي بتعمل yeah تفرحي د سمعنا دحزنا ندحريت yeah by the way كم زبلكي انت عارف اتي مچم اب عالمات تخبر النجرس دق خيام right يس يا حجي nobody ولا حدا سب دقو حميم مخري يزل السب يلبل ግን يا we have to face at the same time ቃ reality ወይ ማቲ حق ዘሎ ባይተኻ ፌስ ክንገብሮ ስለ ዘለና ምስላለ በትግርኛ እንታይ ዝብል ኣደሲ እንተ ኩሉ እንተ ሓበት ሓበል ዓይኒ እንተ ሓበት ሓበል ዓይኒ ተሓብር ገል ዝበሃል ምስል ኣሎ ኣዴኻስ ኩሉ ሓቢኣትልካስ ዓይንኻሲ يا ሓባልካ ኣይትኽእልኒ እያ ኩሉ ኣበርናትካ ሓቢኣስ ዓይን ሓበል ዓይንኻ ግን ሓባልካ ኣይትኽእልኒ ምክንያቱ ምስ ከድካ ብሰብ ክዛረብ ኢኻ بالطبع ከም ዝበልክዮ እቲ ቀዲምና ኣቲንካ ሓንቲ ካብ ዝረዳእኹ ሕጂ ቀዲምና ሞር ዝፈለጥናዮ ብኡ መዳይካ እቲ ሽግራት ከዓ ክቐልል ክእል ዝብል መስለኒ ብጆ exactly እስከ ጋይድ ግበርኒ ኣደ ሓንቲ ሓብተይ so let's say ቆልዓ ተወሊዱ ካበይ ዘጋጥሞ ቆልዓ ምስ ተወልደ right ቆልዓ ምስ ተወልደ ኩሉ ቆልዓ yes ማለት እዩ ካብኡ ባይ ዘ ወይ እዚ ምልክታትን ገለን እንድሕር ፍልጠት ኣለካ ገሊኡ ካብ ቆልዕነቶም ማለት ህፃውንቲ ከለዉ ክትብሎ ትኽእል ኢኻ ካብ 4 ወርሒ ከለዉ ከተላልዮ ትኽእል ኢኻ ማለት እዩ ብፍላይ ከዓ እቲ ፕሮፋውንድ ዝኾነ ኦቲዝም እንድሕር ኮይኑ ከም ላይክ እቲ ቲፒካል ዝኾነ ናይ ቆልዓ ዝገብርዎ ምሽ ላይክ ቆልዓሲ ክተጥቦ ኣደ ክተጥቦ ከላ ናብ ገፃ ይርኢ ትልምድታት ናይ ቆልዓ yes you know like ولا إيدو أبى فنجأخا إتو أكله ولا إذن حاجة لمش حجي yeah نعوث إزي إت normal نبلا مالتي right هو حجي ندحر فلي كايت أنا حكابزي إتي درجاتات معبالة نايتم قلبت ندحركم أي قبرني زلنا تقول أنت أخذ قبل تخيل نتي حكم وكم زكاي that's why نبحكمات نخيل نبحكمت نخيل مش أب yeah شورحي أب شد شورحي قال ندابنا نخيل مش yeah نتمع بالين بأنت خبلوا مالتي سو نحنا تماهرنا نحس أن إحنا حجي وقت ولا سعر أنني زلوا كم زكبر كلخو ولا شو متسوي نباي قط إيري أن دلوك سحق سمايل سحق أخلقوس شك بلا خلقوس إيري أن نزلوا رحنا بحدا بوتات راح يزبل دلو قال إن الكاسي قالوا ويه بيلن سو قال له كاب 4 ورحي أتحسك كنت yeah بلا تخل مالتي كنت عزبة تخل مالتي إن عمي دخل خاني أتي معبالتات ناي شد شورحي خبره أبشد شورحي تعشمو كمزي ولا بأكلا في حق بالليز فتن ولا you know more كمزي كل تفتف كبلي فتن you know يلزيو قال ملتات مش yeah ولا ندحت أوي عكامونا بخير يسحقوا في الشقي بلو قال إزيتات ندحت سؤال عزيم ماله قوله ندحت فليت كات أنحتا yeah أي بدني دلو إلكا ختزارب وتخلي خانة حكي مالتي مبزحتنا جن كم بزرع هو أي نستبهلني أبزي أي نستبهلني سو بزح that's why like بدرجات نقول كندي على أب ولا ب يوتيوب على أب فيسبوك على زي تطبقون نجار زجبر كله كبورحي نبورحي نتم كيدوم أنت خريوه كلالي وم أنتي دق ما بيلهم أنت خلطوا بخم خانتهم دكاتر كبلو مبزحت جزين تاي كوينا مسيلكم انتي تعذيبه ناب دكتور إنا نقد فخل نجر كينا ناب دكتور السك حتىنا قال مالتي قلنا إحنا أبجزنا بعلنا خنقبر نخلينا زي تشكرنا كيدنا دكاتر وأزيري أن يزلقوا زوال عس أبزي دونكي له خنبلا كابنت دكتور نعنا قبل النازق ناتي حجكم يخوين مسر أخوة زوال because صبق أتخيل نرى بخول نجرسي صبق نرى دحريت زوال أنا دحريت كيدازي by the way هم دكاترة يذكروا خانم ولا ناتي حج دكتور ناتي زنبرة إيه نع دكتورة نيرة good because دكتور حماق نيرو زي كونس حماق كينم زي كونسي imagine كده سباتي متقوم مش yeah بزح responsibility اللوام متقوم at the end of the day سخان نمبري خانعاتهم قطري خانبري كبلو خاي كلنا مو خاني 10 كده بترى 10 دقائق مزريها ساعات ولا تنح كاو 10 دقائق سلازي لزيئة الصخة أخذ صحيفك كي تزلكها قلم على تزعبي دكتور بخال أزار بس صحيح لسه غايخة yeah wow that's a big point حسكا
كم زبالة ناتي حج إنه زقال عس ندحري تملا سلا كم يجرا تصبق تبنيرا ندحري تملا سلا ده حاني جنا ملينا no that's not حدا تيكو ده حنا يكونن لما أنت تصبق تخيل نرى ندحري تملا استنا مات so كم مخالو قال لي كاب 4 ورحي قال ملتات مالتي تعزبهم قال تمع بالنا تمسي كم تي تاشم كم تزقبوا ما يكون نيم لله ኣይኮድን أني صبوك خالص أنا هم ندحريت سخر ولك أسيلهم قدمت يكونس ندحريت سخر له نعمل تقولنا حجكم يعني صبوت خينا رازو كل سب واي زيادة يبلا نيرسي yes ሕጂቲ ጽቡቕ ኸይድ ማለት ሲ እቲ ናይ ምዝራብ እቲ ናይ ከምዚ ናይ ቆልዓ ባህርያት ኩልና ማለት ኸይድ ነራስ ኦለሳደ እንድሕሪኡ ኩሉ እሱ ደው ኢሉስ ዝኾነ نقابلنا ፕሮግረስ ዕቤት ተሳኢኑ እቲ ከም ናይ ቆልዓ ሲ ክትዛረብ ድያ ፍሑክ ክትብል ድያ ጫው ክትብል ድያ ብዙሕ ነገራት ኣሎ ቆልዑት ዝገብርዎ ኣክቲቪቲ ነገራት ሲ እዚ ኩሉ ደው ኢሉ ይኸትልና ዘለኺ exactly نقابلنا okay سحق زنبرت you know like أبز عدي ناي مجمرة قولنا خاص لزنبرت Yeah. ورح you know كم زو ورح يقبروه نندو مسك كيدا ولدت كلا every day تعشوا بزوس النيرة مالتي picture كن زي حلا قلا Yeah. ورحي picture نات عند قبركو قلا نستدرا so زيتات مش كم زنيرو دحريت السماء ولا خيط كفتر أخلا تتسحق زنبرت just كيدو مالتي تي twinkles نبرة أو عينا like مش قال أحسح كلهم زي اللي يبلكا yes twinkles نبرة تي أبجت أولا أبتاشمس كيدوسي كم زجمة زشفنا كم وقينا مالتي like سحق دبهالسي كيدو ولا نعي ولا نخالق سي تبلت Yeah. ولا نعي كان كاني كم زي انبحي الكيات سحق نبرت ويك أنا تبلت Yeah. بينا سجل لي لخت بالجميرة قدم مس كلنا ولا مسحواتي ولا مس عبايا قال نيرا دحريجن بينا تكون wow بينا ست حكور قال ماله وي بينا تخون بري yeah كم سنة زنبر سدي تخون مالتي social دي تقبر سوشيال سيجاري فاتو سبينا حج سب حدا جز سب نزي أي بني مالتي واي تعديل كسر لا ما تطرح نهزبنا أنت مثل بون نحركم بون نحركم في الكادير بش صبوا راح يكتب لك نا زي صبوا بحري كون نزين من تاي قال آخر بش يزقبوا yes الآخر يزقبوا something is not right يبل نيرة مالتي واي تعديل كقلبنا no something is not right لما تاي كتر بش يزقبوا حجي ما تقبل يزرب كتب لي يزقبوا مالتي سازي نزي كنفلت على مالتي right because السنة normal نايكل عسني يحلفون لو ده ما يحلفون عند حزي كله لا سنة تصبوا أيقونة قال عند حزي ربش عند حزي لا تصبوا أيقونة نزي هو خمس ذلك يا مسحاقسي انت لكي سدرابيت بفلاي كم يوم تم قرعتسي ندحر كاب بوندهنا ستخاديخا شوشالنا قبل كاريخا زانا قاخا خلا خاديخا ندحر تقليلو تقلالا زبل كينو it's kind of weird تماسال جزء بتحركات عليل كايلك خا بزح سدرابيت ريخا خمس بول ماتيم حجل زرب خمس ذلك يو كود أربعة ورحي خلو نحر بتاعمي نحر أد هو هي كانت قال عريق خاسي قلت ملكتات سخترت خليخا yes حريها أنا أصل كماتيو so كسب كندك تي زلا على زي رأيلو نعملتي كم ذلك يو صبوا كيدو سي let's say is it any gap عدمنا يجدب على الديو you know what كبر عمل نهر حليفوس حريس أي مصوني وي حموش عمل نهر حليفوس أي مصوني وي بهالالو دي وي سي is it عدمنا ليميت يبلو يلا because that's why يبل you think لنفسهم يهم تعيشوا زلهم كاس تحبوا ويتفنهم autism اللي حكوين إن داتا قلت عايز خير that's why سجى حجي نقولي autism على وازبل I don't have to حب إنقلن مالتي آخر لخاي كم سب حجي نتاي بلني أتي بس ما أمدي تبلي سجى أبير محيرك عندي autism على وات تبلسي بس ما أمدي تبلي كم يتبلي أسد سجى أبير محيرني سجى أبير مسكنا بزلنا يو تمسكنا زين نعم دسك بلاكم إلى قالي autism يبلا قلب اللي زبلسي بالليل إتو autism سجوا بلاني لأن أنا ترى كوي ناس تحتنا يدخلنا بكل نجرس لعلنا you know إتو autism كأنها تتعش ملوه because of بسنكتنا autism نجر ونصبوا نجر على اللوه نقول لهم by the way بقى مسيخ يا خلقي بزحات سبعة زريوم بلحت يوم تنقعوا جلز بهالونا is it true? It is true very true okay منات تحت سبعة سلزرية autism زلوا قلعت بلحت يوم زبلون زرباي مسي مالتيم بلحت يوم أمين ولا كم زبلك ولا زقالنا حجي ولا خيت زاربت كلا بلح كم نبرت رد أن نيرو أمناي كم يجرا ولا تي diagnosis جبراسي it's very
يلا تبل مش هاي تفلقنا تبل بقلق أتمسأل كاي بالمالتين وعلى السوسي بزح تعش مجزية مسقبل بتعم so كلهم different يوم قال يوم gift اللهم تدي كم مسؤول مت gift اللهم right توهبتي اللهم مالتي كلهم حدا يكونن that's why كلهم حدا خنا بلهم يبلنا مالتي قل مسؤول مت توهبتي اللهم نقول مالتي أبتمرتي عليه right بعد إيلان ماسك حجي كم ناي أسبرجر اللهم مالتي form of autism بعد أينشتاين كم يبلو مالتي بزحت زم فتنتي نجارات وي موسيقى ناتاتن قلن بزحت زملو مالتي so I see that ناي قالنا ولا that's why بينهم زخونو by the way that's why بينهم زخونو بينهم حد نجار فوكس كقبر سلا زخونو بخم نايم تعشمي بلي مالتي so إذا قالنا ولا نيشتي كلاسي نري نرنا حجون لنا تدي كوينا استجنا واي نحن أنا خب حاجز نحتى تنبل السخاب أنا حاجة زي تحتنا ون comes to بتمرت دي بقلة لعله so أتي كم زبل كيوسي I think the more focus جبر كاب حدا نجار the most أتي نجارتي بقلك تعوض ولا تخلي خا this is true أو لا بصراحة نروي خلو جزء ما ولا عبق من كاسي now everyone is lack of discipline allo lack of focus يقولون تعزي this is the biggest problem right حجزوا الزربة is it بيجك I think هذا عابية نسوون زجبرة نبتي شوشال نبتي نسخات جبرة يمزي جبرة مر focus جيرهم نعمل حدا خمس زبل كيد فلت نيرو كسل كل وصف كلهم قاعد تري وجدنا one hour زي تأكل مس like الراز ملوسي سئلة بقى زللة عينتي السئل مالتي حجي حنتي تقدميتي تفوكس لنا لنا which سبات بقليل أندرسان كبر زخنا من قرآن حرب أتبيكار يا خياسي تي نايقول عخ كبر زقبو أنا جرات كتصعوتو دي خصوصي نحرزي الله خينو إزي حدا نجاري مالتي كالوت كبيون ذات كنت هاللو نبلوم نامنت موجي أيدو غاليري يا خم خايب اليوم مالتي حجي إزي منالبات يوم تنقطعت إني مورك قلت اللي دلي because the more تنقطعت زفلتنا the more كيف تخاشعو أي كم زلوا مالتي يجي قال السدرابيت كم زل كيو فتيو ما يكونن yes حجي the more عمد سنة the more كنت عمد سنة خا الناقر ريز خيد من هاد سنشتي على كسي حدا سبكم زول نيروسي كم زل كيو مجمرتا دينا يقبرو نيرو دحراي جن سما وحدا معلتي مستقبله مسنجرو أبزخنا ناوراين كيد قالجي باي ذا واي نشتي أوتيم سرزلو أي تربشوا شب يهرمو تعال أتحرم نقول يهرمون يركو سب مالتني طولا ولا سخام سوم كان يزهرمون يرماتو نحر أزيو ويكون حدا ولا عاسي it's ببهلنا تنخا قلعة خص على جلز بال هذا سزلو وين ما قلعة خين قلعة خونا له which جايو at certain point yes of course قلعة discipline كمارا له ما قدرت تزول لك لكن it doesn't mean all the time قطع وين ما نسخان خزانا قاعد نسوق عصي كان ماتي so the early sign منالبات أبنا أسفح بالكتاب تقصلتي early sign منالبات سدرابيت realize قبره وين مخفوط أوزخل بقليل نحرا له خين that would be great yes that's بتعمل thank you كم جرك حتى very important so أبوداتنا والدين كيف على by the way 4 أطفي أبوداتيو زلوا أوالد يقول يرأنديو قلت مهار 4 أطفي أبودات زرع مالتي بفلاكا أتسلمتي أودات مالتي نحن هذا كفتم سلمتينا أو أفريقيان إزيوم جن أنتهي مسيرك أبودات بزح وعي سلتريها أودات بزح وعي تريها حج وعي نحر كوينو حدا يقول عرباش نحر كوينو اتمام مهر تاي كبلي وربيش الناس خن مهراي نخل وعلي مهر نحنا خن مهر نتم قالت قلعت كن مهراي نخل فزح مزحتك زينا مرهاني كم زلقة بخم وتم أودات هم يم دايجنوس ترخبو مالتي بزح كأم حبرت سبنا هم زلكا وعيات يم تمادت نيوالد حجي more certain reserved خناه حجي that's why you don't gain certain one diagnosis بلا لمتى السوق أنز بلا السوق يبلا مش حج السوق إلى زي أنا أقول رح ويك حفاريا قال أرزانيا قال ما لا يبلو مالتي السوق سلتي بل أبودات جن تي هرمونز different على مور كأني ودي anyway ولا سبع يكونس إن دحر كزارب زيك الكونو أبوش تزلوا إن دحر كتنفس زيك الكونو ويك قلت إن دحر ده يكون مور إنتهي نبغنتي ويك أنا بحالي خير stress so حجة تماضي يكونوا يدافع في أوديوم يجويو بزح يجويو قلملته مش حجة بهم ربش تبعه لهم يهرم وديوم مش كناتي بزح تعشمي أخاطر مالتي
ብዙሕ ታህሰይ መኸናዓቶም ስለዚ ኣብ ወዳት ብዙሕ ከምኡ ትሪኢኻ ይጎዩ ብዙሕ ምስቶም ካልኦት ቆልዑት ኣይፃወትን እዮም ግን ስለ ዝጎዩ ኣብ ሙግያይ ብዙሕ ኢኻ ትሪኦ ማለት ሕጂ ንኣብነት ሰባት ዋ ይፃወቱ ዶ ምስ ኣሕዋቶም ምስ ካልኦት የለም ይጎዩ እዮም ጉያ ግን ፃውቲ ይኮኑ ولا بينኻ ክትጎይ ትኽእል ኢኻ ናብዚ ናብዚ መብዛሕትኡ ግዜ ትጉያኻ ከምዚ ናብዚ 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 ማለት ወይ ከዓኒ ጥርጥር ይብሉ ወይ ከዓኒ እንታይ ይገብሩ ይሓኽሩ ነገራት ይሓኽሩ ማለት እዩ ካልእ እውን መብዛሕትኡ ግዜ ከም ዝተመራመርቲ ንዝኾነት ነገር ብደቂቐም ዝርእዋ ከምዚ ዋላ መኪና ሂብካዮም ሕጂ መኪና መፃወቲ ነተማለት መፃወቲ ሂብካዮም ክንዲ ምሽ ቆልዓ ላይ ኢሉ ምሽ ምስታ መኪና ይብል ክንዲ يقبر كم زجيرو نتي ويل وينتي تاشمو كم يقبر كم استمارة مرتي يمارا مرلو ندق أنا جريم زري مالي ديكا ولا حجة تريم كلها that's why حدا خبت تاشمو زبلون by the way نحنا حجنا عملت بازل نحرينا وي سيل نحرينا نخلينا نري right خلا نري الساتم قل أدكي نخلنا ندق أنا جريم نحنا زي نريهم زري مالي واو ولا حنتي أبقى نظر أنا نحنا مش this is nice إلنا نبي الصفحة did you see this إلى ديت ريئة ترى كمالتي واو تقول so كم زي نتي تعشم بتدقاقا مش قبرو ولا ماتي ويكا يسرع ولا بامبلا هيب كام ديو وي كلر كقبرو هيب كام كبلي دي قال يسرع ونزخون ألقى يسرع ومش اندحر كأزبلنا تمولدي يسرعوا وندحر لهم بصحاتكم تعشموا بالوم يا زبنا there's a reason for everything مخنيات سي الله كسرعوا كله حسب إلى ما يكون نسرع بكلر ديو بحبر ديو بعابني إشتاي ديو برقدين تعشم بكل يوم تسرع مالتي هذا حجن تعذبنا just تبلوهم عفتز قبروا وزلوا تعذبوهم يا زبنا نحن تعذبكم كتفلتيهم تحجزوهم تخليهم زخنا نقدر قبروس بمخنياتي جنسو يحجزنا نخناليو نتي تعشمو خنالالي سي يحجزنا زي بخم مخا بزح كنحجزهم نحنا نمنتاي ندحر فليت كايتناتهم زقود لهم دلو ويكنس ويكا ستريت ندحر فليت بخم بزح كتحجزهم تخليها حجي بزح عب مجبي مبلعونا له قال لي حجي قال لي صبغ بلعيهم مبزحتهم قن مجبي أبلعوا الكانيم راح مبزحتهم منتاي أمس بلعوا فرايد زخنة كأج نجارات باستا نجارات روز نجارات إمبري تخلق فايبر ويتعشمس أيبل الكاني مالتي مزحت إجزاء نبدأ وديم زخارو حجابكم وبزح دات واي مدبخ نبلع لنا قال نبل مالتي دكاس لهم تجمعون لهم مالتي ليتي ويتسو ويكاني أجمز لهم أبدكاس هنا لو so زي تاسي كتلالية تخلي خمس كتلالية تخلي I think it's بزح عبنتات يبكنا لغي حق عايش نزيهم بزح عبنتات ريخا وعبي خات زبالكي attention ديو تينا مجيء ديو تينا مبلع عليه زغلو زي تي انقطعت ويد ما نتسوري مسجات أمه نتساينات يزمالتي so من هالوقت to take you back a little bit what about the cause جبرون عو انتايو is it something how that happened نعم نتحدثي زخون نجار سي مچم something قال نجار زقات أمس زلوا يمبر it doesn't happen for no reason زخون نجار مالته of course نجار بير نجار الله أبوت له and then من الوقت إحنا as a Christian with my إرتران بعبيو we're very conservative كل نجار متعاملة خنا نتحازو وما أبزي من الوقت what is the cause but scientifically نجاراتن maybe بتي كابتمو كرخي بتي سون أبتمو يا عودي ناتو كيلا خموهانكي انتي تنعو كوز جبروت سبلي وي كوز تفلت مش عخانتي مفتحي دحرك نمص مالك قد مفتحي كن انتي تناتو كوز جبرو ما نعوسي تنقطات حدا قلعه عد سلطنه سات ابطنسخلو دي قد متنسدي دحر تنسدي بلك انتي تنقطات قال خابس تنقطات تገልጽنا هذا would be great مالتي again that's بتعمي اقداس ان متى تتنقطات نحر فليت كا تحجز تخل مالتي right exactly yes انه كل سبب انتهى زبله عند حرقة لنجار يسرح له نحراب بالكايو بخم ممكن تفلت تخليها وكم يجرو مبزحت إذا انتهى مزبلو ولا أنا وني عملوا لي genetic part كم دلوا وني عملوا لي there's some genetic part مالت إزاي زرقي تعشمي بلو بفرلاي كا انتهى جرم مزنحت جرم ناي إيست أفريقيا ناي أب إيست أفريقيا تعشم مالتي جرم أو سي genetic part كم زلوا إلهم which أنا يقبل right ولا 80% أبزون 800 أو سي genetic كلوا أمزلوا okay that's fine genetic إننا نقبل لس كسورة جن
the same thing comes with diabetes مالتي genetic part على diabetes حدا part ناي diabetes بلقى مالتي حرة نقبل له سكتبل مالتي سرع نقبله نخلنا حجي كال انت هلك تحسب لك اوكي genetic راح ندحر كوينسي كما يجرو اب عدنا ولا اوتيزم تايم خانه تدي فلطناسي حمومات قل علوهم حموم قلمل عندنا نبل how come there's no بزحات حمومات قل عزغوي زلوسي ወይ ሓቢኦሞም ደለው ትሕቲ 4 ደይ ንርኢ ኢልካ ክትብል ኣልካ ጀነቲክ ጥራሕ እንድሕር ነይሩሲ ከመይ ጌርና ብዙሓት ቆልዑት ክንድዝስ ዘይንርኢ ማለት እዩ ንምንታይ ኣብ ቤተክርስትያን እንድሕር ንኸይድ ኮይና ብዙሓት ቆልዑትና ንርኢ ዘለና yes ንኸይድ እንድሕር ኣለና ብዙሓት ደዝኖ ኣብዚ ሕጂ ግዜ እዚሲ ደይ ሰብሲ የብልና ማለት እዩ ብስድራ ቤት ድዩ ብጎረቤት ድዩ ብቤተክርስትያን ድዩ ገለ ብዙሕ right ስለዚ ያ እቲ awareness ኣሎንዶ إذا ارتخص نيشتع right إذا بفلا نيشتع ولا أنت أخا ولا تحابة أكايوسي سب واحد لهم كم زندي كم زي إلوسي يزارب كان يزاربني يا so okay to genetic part genetic راح كن أيقونن كاب مزرعتك كاب دمبك وخندي عمتات أنت epigenetic مخاني epigenetic أنت مالتي يا genetic هالندو جن قال نجار ذات السؤال genetic قال نجار ذات السؤال right قال نجار كم زكاتات ذات السؤال الله مالتي إذا كنت هاي environmental factor كبابيوي صلوا كم زلوا صلوا يا كبابيوي صلوا بس لك كم زي ناي دايبيت نبال مالتي أفسد راخر لو قال نحري لما خاسي ناي جد نسخة دايبيت وكاي right إتك مجبخ عند حراب الكايو تايتبل على خان تايت ست لخا ينسلن كل نجار مالتي اللي حر تخانقين كايسي يبي مزحتهم دايبيتس لهم actually نحتنا تخانقينهم خانقينك ضغطاتهم كمان بزحد زنبرون من تاي تهوتهم سلز كان أخوان وزلوا مالتي by the way that's what they said أب حدا خبتي أب business كن مهارة هلا to be successful سبلخي حدا سب كانسر حامي من نحرتسيو كلا إذا كانسر حامي من مخنياته he knows how to protect exactly حدا كانسر زي حامي مسب جن careless يزخون حجي كانسر كحمم زلوا تقولوا بزيحيو كانسر زي حامي جن أبزخونه هوتو أزيد أنت أصابي قدر زول بحال مالتي حتى قلت هاي you're right you already know تقلتها you know yes ስለዚህ እዝጋቤር ካላይ ዕድል ሂብኒ እኻትብል እዝጋቤር ካላይ ዕድል ሂብኒ ብተመክሮ ብናይ ካልኦት ኣይኮን ካንተ ብለለኻ ኣብ ገዛኻ መፅኻ ተቐንጢኻ ገዛኻ ተዝመፀ yes ስለዚህ so ከምኡ እዚ ከዓ ሕጂሲ more እንታይ ኣቢለ okay so genetic part ኣሎ genetic ኣሎ እንድሕር ኢሎምና then ንዕኡ ከም ምንታይ ኣድዝቀሞ actually ከም ውህበት ናይ ዝጋቤር እንድሕር ዝፈሊጥና ሕጂሲ so እንታይ على خنبل خلنا إذا عن الجينيتيك ندحر تسكمت ندحر كوينا يعني مسلم تايدينو قرنا أما خاني بمجبن بكل نجارات ندحر لنفسنا ندحر كنبلون خل كوينا سنتايدينو قرنا على أماني النزي أتم كأنتي أمتم كبابا أو نجارات أبوشتنا أتم ز تسوق right مجبن هذا مالتي نحنا كم حبرت السب أو عدنا نبرنا مجبن عبز نبر دلنا مجبن is different right فليه ولا انجرة تبلعنا أثناء عدنا انجرة تي انجرة تحرج سنة عدنا نعد listen اتأخلي كابي كم نجازان نفطعينا it's organic everything yeah organic and then that حانيت كيدنا بعدنا أنا نتحنا مش yes that حانيت كيدنا بعدنا نلوسه بعدنا نبلا ما so انتي كابز انتي بلاله كابي كم دمتأت فط اللخا organic كلا أي كان متنحدو قالوا ده preservative قال أي قبرون يا مالتي نازل right so it is the genetic model لو خاني ندك أي كم يجرى يا بلاد مسيلكا يا رد المسيلكا نحنا يبلنا نحنا organic هنا لك كابتي أتعشم متنا بزي organic هنا زخنة تعشم organic chemical دحون organic وكيميكال دحر عتينا بوشتنا تكون affect us مالتي نتنفسنا affect قبل نمتى organic هنا سلزي كم أخاني ندحر نحنا إذا جينيتيك لكم من دحري لمنا by the way it's genetic كنتاي أبوشتنا أنت هم زبلو detox كتجبرسي كتجبرسي تعشم له about 8% 800 تاوت autism زلهم نايجات ناي معنا أجمالهم مالتي yeah detox مجبري نتي أنت أخذت سرعة متصرت سرعة محقق
محقا مصراي وين كان مستلفاس اوكي كلنا حجي ديتاكس نقبرنا رايت بمنتاي برهات غيرنا نغراتي او يس نو الغير صوينا يوصي يوطي ናቶም 80% ዝብልዎም ዘለዉ እንታይ ኣሎ እቲ ዲታክስ መግበርናቶም ግሉታታይን ዝበሃል ኣሎ እሱ ታሕቲ ሶ እዚ እንድሕር ፈሊጥካሲ ታሕቲ ከም ደሎ 80% እዚኣቶም ታሕቲ እንድሕር ለምካ ስታይ ክገብር ኣለካ ታሕቲ እንድሕር ኮይኖምሲ ወይ ደሞ ክንህቦም የብልና እዚኣቶም ደ ንምንታይ ኣብቲ ታሕቲ ምዃኑ ድሕር ወሲኽናሎም ዲታክስ ዝግበርሲ ድሕር ውስኻ ኢኻ ደለኻ ማለት እዩ تقدر خزلها ميسكا تقدر ما مالش كأخذ تقدر زلها واو لازم مقبع عبي بعد هذا اللو مقبي is number one مقبي is number one مالتي اوكي yeah مقبي انتهى نقول راح زي كونه عبت متس نحس قبروا لن جنا من تحتل مالتي that's عبي تعشمله مالتي right yes so again you know نايت أبا ناي كبتي قلمتات بزح هرمون سيقبروا له بزح نجار قبروا له so السون على مالتي anything متس نحي antibiotic يقبروا له antibiotic كأثر هيوت مالتي مش yes نتي عبوش أخذ له تعشم هيوت نقول يزبله أثر هيوت مالتي yes سو أنت يزقبر له نتم زحجزو نتم friendly bacteria نقولهم نعاتهم كأي يطفون مالتي يطفون ماله ذكر خلينا كذا كان شعو واو يا سو بقول لسيتي جردي نبوش أخذ له مايكروبايوم نقوله بقول لسيتي له يدكم يزله مالتي so كم تزقابير صرحه سرحه كسرح كمان أي كأني سلمتاي بقول لي الصوت تقبل زل خمار عندي تحجز أزسي بزي صوتيو بزي تتبلعه بتي تأير نتنفسه air conditioning كم نعدنا natural يكون عندنا recycle دخونه air conditioning نقبل مالتي واو تبزح على مالتي بزي شامبو نقبركا كيميكالات زلوا بزي لوشن نقبركا which goes straight نبتي blood stream إذا خير مش يا كمان so بقول لسي اتي ديتاكس اتي ما أنا أشتك قلعت يوم كأزياته yes تصور واي كلهم exactly and then أبزخان تاي متسخاني بزعبا تاشمه بزعبا كتابة كامل right yes the same كتابة حجي بزح especially نعشتو خلو بزح ندحري بكايو okay حانت تهيب كايم هذا نجاري 4 تهيب كايم بحساب كن already تحتون له نبلا على مش هو ما يسخاي يقدر له تهيب كايم حجسي the way I explained تايبل نحدا سب دست سب حد تبيرة تحريب كايس أسيني عايش مسخون بس بيرة ويسكي الركي رابعي كأني I don't know كال شو أنت حروسي كالو تهيب كايوسي تحاوسي mix هم زبلو وزنش كنت حاوسي ولا عاب سبعي كنت قال يخونك سكري the same thing نزي أتم كأخندو كم غير كان تحريب كايم it وش تمسي it's gonna shut down يزخون دلا yes سلازي نزي فريقنا بخمي كنزي تبلو ماتي بزح مصنعات بزح حتصنع right I'm بيبن نمنتاي اوكي كم زغير من يقولنا حجي سيفير زخونه ليفل 3 سي بتعمل سيفير زخونه هي بمعناتي اي ازيا اي تبنيا بتحتيهم ياخذ كون اي تزاربنا قال ما ليلهم هي بمنا مالتي right يا انا إننا خينا of course نزغابر امريكا I believe in solution focus not solution بين مالتي so بتزبلوا وطرح عند حركتك اوكي خلينا من الكسق تبتخا تخلي خمال كان اندحر فليتك ويدا منت جينيتيك هلا يدا منا ناي اكس نجر تعشم يدا منا بزو كاي من علوم جن اذا لما زغبري لم تسولوشن هي بخانه سو بعلى خا سولوشن تركب لك سو مجبي كنقيرو خلنا نجرات كنقيرو خلنا كيميكالاتن قالن كنا لقص خلنا right my dear قال بخلو كنقيرو خلنا كم قلع كاي غير لو all he did is just نتي اكالتي وينتي نتقول إزجابير زهبو سيستم سي نتقطع كسرح كم تزجابير زهبو دفترة خسرح سي نتج كتب قدر لك نتجانك تلقسلو مالتي سو كما هنقبر كلنا تم قول عخاني كاشمير إيه مالتي بزح لو تير عبارة تيرعي لو تيرعي بزح لو تيرعي of course ناي زربا ناي سبيتش نقلنا له بزح كالقون نقبر له بيقبيلكا دقاسيلكا make sure صحي رخبيهم natural air رخبيهم ازيتات كله خنبل كلنا بزح لو تيرعي الله مالتي سو إذا انت تمرتو كاد لكاني نزخت تفلت مالتي yes تمرت سعد لكاني
بحاجتها ناسي ديجري سؤالن قال يتبون مالتي قد yeah قاعد تسعى ينبرو نيرم بزي كحب بزي ناتين حمام مالتي زي زخونه حكمنا بزي وحديث كمان ناتين حمام تسعى مية yes نيرم سلزي إذا تاتسي كتب الكلا خاص وين من إتي نجارات كنا القصة خلنا ناتي أورجانيك كم أورجانيك هاي ناخذ هنا بالكلا ناسي yeah نجارات عرار الله تبل مالتي سلزي بهم وتعشمو بزح لو تزرع خلو مالتي نبزحت yes ولا كم زي تبلهم كلا خاصي تعشم من الرئيب كم زي كالي منالبات عارك تقبر الله حنت what if تا سبيتخ قدم محراسة is there any way منالبات اب depression حرنيرا maybe سقطيناي نابرا خون خل maybe ناي هيوت خون خل maybe ناي جنزب خون خل maybe بفلا حق حش اتي قدامي قلعة ولد اديز خبر نجاري is so stressful بدك العالم بس قاطعم باي ذا واي نحر قدامي قلعة زي ولدكم اللهم كنكم نحركي لكم زخونه قلعة قدامي زي ولد سب كيدكم نحاد 6 ورحي وي 5 ورحي فري ديكر حجزوا مهنياتو that's the best way you can learn so سلازي نحر قلعة خمس بالكيوسي اتي املاخ ذهابو نعون محجاز ينبر ولا سخا ولا تيوم حكمنا ونسي فري نجار زقبروا لنا نجار يكون نزلوا so that's what I understand ما تحجن نحركم هينو عدا قد من محراساخ is there any تنقلو وريسو نعوخ بمتاخ كالا خلو نخلك مناتو I think حدا عبيب فاكتور خو نخلي مناتو توالع كل نجارس نايدي زوسد زبال نايدت راح يكون بزح اللون so especially حد بزح دمت لو studies actually I think أبزور دي نعم حد نازور last month دمت حدش مالتي بزح اللون أبناء دلون دي of course حجنا أبناء بزعبة تراما نزارب مش بزعبة تراما بزح دينا نبل سنة أمراو بسلا right بزح لا أبوت أن نحر على ناس بزح بتراما زحلفنا لنا بزح مالك even كاب عدها نابكال هاجر نخت السدد بزح تراما خطري يندرسا كابوت هاسي قانقا زي مفلات ناي كل نجار مالتي كرايست قالوا yeah everything is traumatic يزي it's trauma استفعل على ينديو good وسترح كأك ندي سجيرهم زموت أنت عشان من الله مالتي سلزي إذا تات of course ندحر زي حنا أبوشتنا يزله كندي عديتها تبصقي stress اللون الله مالتي of course ندحر عديت صقي ندحر الله stress الله تخيلوا نفتي قلعي خير مالتي قلعي ساجر يرونا بقلعي خير تي هرمون نايت قلع أنت كجبر لعلي كبتي عدس لتبلوزلا لعلي تحتي كل نجار تعدت تسمع عدلس تقول عخاني كسمعي مالتي نجد نسي لمنتاي that's why بزعبة trauma نزرب intergenerational trauma نزرب نايتي قال أنا عدت راح زي كونس نايشو أت generation is trauma is succumb to all عملتي نحد هنا تناتنا traumas نحوين بالمالتي بفل أبنا عدت نعد من عدت يبليهم حجة ولا نعبون ندح عبو خينتي عبو وليدو قريبلو جن أبكم وأنا تعشين من الإسلامتي ما بزحتنا زم كل عز ولدنا especially حبشة بزح جزازي نعشتي نعمل ولدنا مالتي دك تبعتي دم ولا دك نستي مالتي so I would say I'm stressed أنا حد stress I would say ده حلفنا يوم جنن I'm stressed كمون تعدي أتحدثي كلتي نتا village وينتا عدوك أبلاترلا أبعد ناسي تدستو هينا أبغزي حرس جلسي ألو أدح جزء مالتي yes ولا تسبب أي صراحة عندي خيد السجلة حرستاي ولا بكتما خيد السراح يسوز خيد yes she has her village على أبزم بين أنا imagine جزء تسبب أي صراحة عندي حركويدس بين عدي أي بالله حفتاي بالله قربيتي بالله nobody بالله ماشي so بزح stress على لبز مالتي سازي إذا دايما هلا وكمان سي عبي تعشم له مالتي تحاجز دايما تعطي بزح له أبزي هذا جزون كاسب عد الرخص ندحر ندحر antibiotics ندحر بلا جلس إز كله تقول تدسي inherit كجبر مالتي نبتقول خيد مالتي right ولا we talk about إتيا عد حج ندحر تناتا microbiome ويتناتا وش تدل جردين ندحر عنا زي بالكوينو ويكأني ميزانا وندحر زي كله بناي antibiotic ديو بجلديو استفعل على نجار the same thing ناي تعشم حجي ندحر 8% ندحر جيناتيكي ندحر لما ناسي اتعدى ويتبوت سكام ندحر أني حسي the same thing اتعدى ندحر كتابة توصل بزح كال مدهانيتات توصل antibiotic توصل تخيلنا بتقول عايز خيط مش
تخيلي أفتي هتسأل أفتي عشان بعيد مالتي سلزي مجبي أخل تبلع على ده nutrition زلوا تبلع على ده إذا كل شيء يبلي مالتي so definitely أنا أنتها إذا بنتن عديتك make sure نفس خنت كلا خلا مالت بمجبي راح زي كونسي انتهي نسمع انتهي نبل make sure تعشمه support سي حاجة سي كن حتى كم زلنا بتعمي عقداسي أجا من yes نخاني again حاجز كن حتى أبزح حج جزء زخان last زي حلف ورحي زبالكوسي أم نادت راح يمثلنا نيربا نابوخا يكون حر تراما نيرو وندح زي حواسي نفتقل كم زحلف بتناتو سبرم كم زحلف سي أرجعي أم الصخة مارتي so نابوتلاي نابوخا oh that's crazy that's crazy so نايكتي أم تراما سي كبلاء مارتي سلازي بتعمي قداسي إنزين نخنفلت مارتي right سلازي yes بزح تأشمي إذا بزح نحنا كنقبرو نخيلسي الله yeah مالتي أب سدتي لا تحققس كأمالتي especially تنسو خوينا عدسي yeah أسخا أخدي أسخا أخا حوا قربيتها محازة أسخا أخا تخون دلخا مالتي that's true متحققاسي كدلينا أبزي مالتي أن لومو دا يكونن أب حبرت سمنا نمنتاي اتسبعي حبرت سمنا سروحي يتسرح village yeah كان أبزي أقنتها village سلازيلا عدم yeah عدم الاتناع الصخاخة مالتي تمت أمتر so بزح زي yeah لولو زلنا إيماني again well من أي I سبعي I think ti ናይ village ራዩ ዘይኮነ እቲ ከም ዘልክዮ of course ሮል ናይ ሰብኣይ ክፃወቶ ዝግብኦ ብዙሕ ነገራት ኩሉ እዩ ብዓብዩ እቲ ዝመፀናሉ ኣነ ከም ኣቦይ ክኾን ይደሊ ንሳኻ ከመደይ ክኾነ ይደሊ which is impossible ማለት ክኾን ኣይክእልን ናቶም ሶም ካልእ እዩ and then ኣነ ግን እንታይ ደብል ምናልባት ካብ ጥዕና ወፃኢ because at least why ቆልዓ ክትወልድ የብልካን at least be a little bit نشتي comfortable كون especially financially wise نشتي a little bit ምክንያቱ the problem እንታይ ዝመፅእ ሰብኣይ እውን ወላ ክሕግዝ እንተደለየ 14 ሰዓት ሰሪሑ መፂስ በየኒ ይሕግዝ ወላ ክሕግዝ ተደለየስ እንትርፉ ከጨናንቕ ክሕግዝ እውን ኣይክእልን እዩ بتعم حقي ወይ እታ ሰበይቲ ትሰርሕ ትባላት so ስለዚ I think in my opinion ብዝተኸኣለ ቅድሚ of course ቆልዓ ውህበት እግዚኣብሔር at the end of the day ስለዝደለኻዮ ጥራይ ኣይመፅእኒ ስለዘይደለኻዮ እውን ይመፅእ ማለት ኣይኮነን ማለት እዩ so ኩሉ ናይ እግዚኣብሔር ነገር እዩ of course ስኻ ምስ ተመርዓኻ ቆልዓ ንምውላድ ግን ተማሳሊ እዋን ቁሩብ ምስ ዘለኻ ዓዲ ተዋሃሂድካ ቁሩብ ተረጋጊእኻ እታ ሰበይቲ ክትኣትውን ክትወፅእን ንድሕር ጀሚራ ፈሊጣ ወይ እቲ ሰብኣይ ንድሕር ክኣትውን ክወፅእን ጀሚሩ ሽዑ ኣትሊስት ለዝ ዝኾነ ስትረስ ክህሉ ይኽእል እዩ otherwise ፀቕጢ እዩ ዝዓዲ ከም ዝበልክዮ ኣዴኻ የላ ንኣምታ ብዓድናሲ ቀዳማይቲ ሰበይቲ ንድሕር ሓሪሳሲ ትሓርስ ንድሕር ኮይና በኹሪ እንዳዓለባ እያ ትኸይድ ምስ ሕሰብዮ ሰበይቲ ኸላብቲ ሓማታ ኸላሲ ምስ ሓማታ ከመንኮፍ ኣይትብልና እንዳዓለባ እያ ትኸይድ ዋይ ዛት ሓማታ ሕማቕ ሰበይቲ ስለዝኾነ ነው ኣይኮነትን ቢካዝ ከመዲኣ ገይሩ ክሕብሕባ ዝኽእል ክፃወራ ዝኽእል የለን yes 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 ሰብኣያ ከመንኳ ይርአኒ ወላ በዓል ቤታስ ኣይርአኒ እዩ ኣብ exactly ጥምቀት እዩ ዝኸይድ ጤል ሒዙ yes ሕቶም ዝበልክዮ ስድራ ቤትና there was wise ኣዝዮም ለባማት እዮም ነይሮም yes ወላ ትምህርቲ ኣይሃለዎም ስለ ልቦናስ ብዝተዓፀፀፈ ደረጃ እዮም ነይሮም ማለት so ስለዚ I think it's ዓበይ ፖይንት ይሓቅሓሽ ምናልባት እውን ካሊእ ብዛዕባ ናይ ሓዳር ገለ ዓብ ተመክሮ እውን ኣለካ ኣስፋ ሓቢልና ክንዕሎ ደስ ምበለኒ so እቲ ዝመፅእ እንታይ እዩ ምናልባት ጠንቅታቱ ርኢና ኣለና ሳዕቤናቱ መጀመሪ እንታይ ርኢና ኣለና what about ነቲ ኣፋዋውሳ ዝበሃል ቀዳማይ ብፍላይ ኢሞሽናል እየ እንደዝብላኒ ዝኾነ ነገር ወደስቲ ቀዳማይ ኢሞሽናል ክመፅእ ዘለዎን እንድሕሪኡ ኸ እቲ ዲያግኖስ ምስ ኮነስ እቲ ቀዳማይ ስቴፕ ክገብሮ ዘለዎ ሓደ ሰብሲ ንኣብነት you know what ኣድሓነት ከም ዝበልክዮስ ገለ ሳይን ርኢ ኣለኹ so now እንታይ ክገብር ዘለኒ ፈሪሐ ደብ ገዛ ከፍ ክብል ዘለኒ ንሓወበይ ደ ክነግር ዘለኒ ወይስ ፋሚሊ ዶክተር ደ ክነግር what is the steps ምናት ኢሞሽናል ቀልጢፉ ኣታክ ክኸውን ይሰብ እዚ ወይ ክትከውን እያ yes እንታይ ክኸውን ዘለዎ እንታይ ክገብር ዘሎ first step ትብል እዮ yeah ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እዩ ከም ዝበልካዮ እዚ እንድሕር ወሪድካ nobody ነዚ ከወርደኒ ኢሉ ዝሓስ ዘብል የለን right እንድሕር ወሪድካ ግን እታ መጀመርያ ክትገብራ ዘለካ ንዓኻን ደቅኻን ክሕግዘካ ማለት እዩ እንድሕር ክኢልካ ተቐበሎ ማለት እዩ ግን ዋላ እንድሕር ተቀበልካዮ ተኣሽሙ ደረጃ ስለ ዘሎ እታ እስኻ ንወደይ ወይ ንጓለይ ኢልካ ክትገብራ ትኽእል እስ ቀልጢፍካ ሓገዝ ንክትረክብ ማለት እዩ ንምንታይ ወይ ነው ኣብዚ ተቐበሎ ኣይትቀበሎ ካብ ሓገዝ ምሕታት ዝመፅእ ፀገም የለን
ካብኡ ዝመፅእ ፀገም የለን እንታይ ደኣ እንድሕር ፀኒሕካ እዩ እንድሕር ፀኒሕካ ነቲ ቆልዓ ተግድዶ ንምንታይ ቀልጢፍካ እንድሕር ኣቢልካ እቲ ቆልዓ እቲ ሓንጎል ቀልጢፉ ናይ ምቕያር ተኣሽሙ ኣሎ ማለት እዩ እዚ እንድሕር እንታይ እዚኣ ዘክርዋ እዩ ዝብሎም ተቐበልዎ ናይ ተቐበልዎ እናትኩም እዩ ናተይ እናትኩም ናይ ተወለዲ እዩ ማለት እዩ እሱ ዋላ ካውንስሊንግ ከይድና ድዩ ዋላ ምስ እግዚኣብሔር እንዳበኸና እንዳተበልና ድዩ ንገብሮ ነገር እዩ ናይቶም ወለዲ እዩ ናይቲ ቆልዓ ግን ኣይንበድሎ ሓገዝ ንሕዝተሉ ያ ናይቲ ቆልዓ ግን ሓገዝ ክንሓትሉ ኣለና ካብ ሓገዝ ምሕታት ከኣኒ ካብ ሓገዝ ምሕታት ትመፅእ ፀገም የላ ኣነ ሓገዝ ሓቲተስ ንምንታይ ሓገዝ ሓቲተ ቀልጢፈ ኢሉ ንዓይ ደብለን ከምኡ ኢሉ ዝዛረበኒ ሰብ የለ how do you say ከምኡ ኢለ ዝሓተትኩስ ዝገጠመክ ስብል ያ ሪግሬት ገረሲ ዝብለኒ የለ ዒሰ ያ ኩሉ ግዜ እንታይ እዋይ ብኻ ቀልጢፈ ሓቲተ እዚ ወደይሲ ወዲ 5 ዓመት ኮይኑ ሕጂ ዋላ ሓንቲ ክገብር ዘይክእል ብኻ ቀልጢፈ ሓቲተ ኣዳና ገይሮምን ድሓነይ ኣቦኡ ቀልጢፉ ቃል ተዛረበን 7 ፀኒሑ እዩ ገለመለ ሓትንኡ ዶ ገለ እንዳበሉሲ ኣፅኒሖምን ብኻ ንነብሰይ ሰሚዐያ ቀልጢፈ ሓቲተ እም ዝብሉኒ ማለት ስለዚ ካብ ቀልጢፍካ ምሕታት ዝመፅእ ነገር ፀገም የለን እዚኣ ክብላ ደብል ማለት መጀመርያ ክትገብራ ትኽእል ከኣኒ እንድሕር እቲ ቆልዓ ደንጊሎ because autism ክኸውን ይኽእል ወይ ከዓ ወላ speech delay ጥራሕ ክኸውን ይኽእል እኳ ናይ ዘረባ ጥራሕ ምድንጓይ ንምዝራብ ያ ናይ ዘረባ ጥራይ ያ ገሊኦም ባድወይ ከምኡ ኮይኑ ይፀንሕ ንምንታይ ኣብ ካልእ ሃገር ኢና ዘለና ብሰንኪቲ 2-3 ቋንቋታት ምዝራብ ድዩ ገለ ነገራት ድዩ ሓደ ግዜ ብዝኾነ ምክንያት ማለት ክድንግዩ ዝኽእል እዮም ዋላ ከምኡ ኮይኑ ቆልዓ ሓገዝ ክትረኽበሉ እዩ ዝግባእ እምበረ ባዕልካ ዋ ድሓነይ ናይ ቋንቋ ምትሕውዋስ ዝኸውን ገሊልካ ስቕምዋል ዳስና ፅቡቅ ኣይኮነ ነቲ ቆልዓ ኢኻ ትብድሎ ዘለካ ስለምንታይ ምፅባይ ከምኡ ኢልካ ኸ ስለምንታይ ወዲ 2 ዓመት ከሎ ክዛረብ ክትሕግዞ እንዳኽኣልካሲ ስለምንታይ ስጋዕ 5 ዝገብር ትፅበይ ዋይ ስለዚ እንታይ ዝብል እንድሕር ደንጊሎ ክንረጋግፅ ኣለና ናይ ኦቲዝም ዲ ዋላ ናይ ስፒች ዲሌይ ዲ ባይ ዘ ወይ ናይ ስፒች ዲሌይ ኮይኑ ናይ ኦቲዝም ኮይኑ ኣብቲ መጀመርያ ሓደ ዓይነት እዮም ሓገዝ ዝብዎ ሓደ ዓይነት እዩ ናይ ስፒች ናይ ኦኩፔሽናል ቴራፒ ገለ ይብዎ ማለት እዩ ዳሕራይ ናይ ስፒች ጥራሕ እንድሕር ኮይኑ ትቆልዓ ይረምሽ ኦኬ ወዲ ኢሎም የብልካ ናይ ኦቲዝም እንድሕር ኮይኑ ግን ኣብቲ ናይ ሶሻል ስኪልስ ድዩ ኣብቲ ካልእ ነገራት ሞተር ስኪልስ ገለመለ ዘድልዮም እንድሕር ኮይኑ ኣብ እንዳቐፀለ ይኸይድ ማለት እዩ ተሓገዝ ስለዚ تا مجمرة أنت نت دكتور كيتكا وأبزاس تاشم بين اللخو إذا أنا عسي دونجيلو ويكاني تتأراد إير اللخو أبكم زسي حجز دليل اللخو مالك تبل again نتهم حدا زي نتهم دكاتور ون أنت يبلو خيم وده حناي جزي هبوه مبلو خيم أنا يبلكم وخيت أتسمعوا مزبله that's okay ولا diagnosis تدي هبوم حجز راح هبوم تبلهم ده diagnosis نايجدن أيدلنيو حجز نخد حتت اندحر ولا developmental delay الكا autism ده يكونه ولا تعشمو حجز بس خليها كان تيالو حدا جزي هاني اندحر سئل كات أنيحكا حجز دي حتتكا كاتكا فول تجارم كم زنات كات سخادة بالكا جارم كبلو خلي جيجانات كويد ما بعلها كون الكاز جبرك أو يا بفلاي أبز خان تايسم بفلاي بزي يوروب زلو هل حتى قنا وسدمنا قال ما لازم له إذن تاي بكس كي حتى تسلت صنع حتى كات تصنح كعليس تصحيف له ندكتور حتى تيو تصنحي لنا اختبرت خلها سقع حتى زجبر قال كي حتى كان حتى تصنح كاجن انتهي زي medical neglect يسخم دله yes تزيب له ما صحفتي من انت تصنح ولا دا أبي بخم كيتكم حاجز حتات الساعة من تاي كم دولكم أو يتصحف لنفسكم ندقكمون بخمس منتي كتدحنو وي بزحاب كوميتات قلعتي وستلا من قالن سلازخونه ماشي باي ذا واي اب كندا نا امريكان ترى يكون مش دو اب كل عدي زي حمامنا اوتيزم سي كله it's everywhere نالبات اوروبا زلو سبات نكندا امريكان زلو لما متان كاي بلو I think everywhere even حرب كومنت خبز راغوس even اب سودان الو اب دوب سودان دي امنتا لو هيلوس اب كومنت صفر اب كومنتري يونير نو أقول أبعدنا ولا لوكا أبعدنا ولا لو أوتيزم سي حدش نجار يكونن أبعدنا لو they have a داون syndrome نا أوتيزم ما حبركم كله وما يتعشموا مساعد كنيرني قلت إن إحنا بنعبيل زنا برنا جيزسي
ብዙሕ ነገራትኩም ይፍለጥ ከም ዘልክዮ ኣለዉ ሕሞም ቆልዓ ኣለዎም ገለገለ ዝበሃል ነገር ትሰምዕ ኢኻ በት Yeah. you don't know exact እቲ ቀንዲ እንታይ እቲ ምኽንያት ግን እንታይ ዓይነት ሕማም እዩ ግን ብዙሕ ኣፍልጦ ብዛዕባኡ የብልካን ማለት እዩ ካብ Yeah. ኣምፀኸያ ንታ ዘረባ እዚ ናብ ምዕራባዊ ጥራይ ሕጂ ብዙሓት ሰባት ኣብ ምዕራባዊ ሕጂ ከም ዝብል ዘረባ ኣሎ ምናልባት ካብ ሓቂ ዝረሓቕ ክኾን ይኽእል ምናልባት ናይ ሰባት ፐርስፔክቲቭ ክኸውን ይኽእል ኣይ ሬስፔክት ዳት ንሕና ፀለምቲ ስለ ዝኾንና ናብዚ ንዓና ዘጋጥመና ዘሎ እዚ ውሊት ዝተገብረ እዩ ብዝኾኑ ነገራት ኣብ ዓድና ረኸሙ ዘየጋጥም ዝብል ዘረባ ኣሎ ማለት እዩ ዘድ ሪል ኣብዚ ምዕራባዊ ጥራይ ድዩ ዘጋጥም ወይሲ ኣብ ዓድና እውን ነይሩ እዩ ኣብ ዓድና እውን ነይሩ እዩ ዋላ ሕጂ እውን ኣሎ ግን ክንዲዚ ተጋነነ ኣይኮነን ክንዲዚ ብዙሕ ኣይኮነን እምበረ ኣብ ዓድና ሕጂ እውን ኣሎ ማለት እዩ ዲካ ሕጂ ብዙሕ ሰብ ምስቶም ናይ ዓድና ዘለው ርክብ ነርና እንዲ ዋላ 25 ፋሚሊ ኣዳፕትድ ገርናዮም ዓበይትን ንኣሽትን ገለ ማለት ኣለው ወይ ነው ከም ዘለው ሲ ንፈልጥ ክንዲዚ ብዙሕ ግን ኣይኮነ ኣነ ጥራሕ ሲ ኣብዛ ንእሽተይ ኮሚኒቲ ጥራሕ ልዕሊ 20 ልዕሊ 30 ይፈልጥ እየ not even professional ዝመፁኒ ብፐርሰናል ድፈልጦም ማለት እዩ ቆልዑት ዛሕቶም ባይ ዘ ወይ ኣወዳት እዮም Yeah, that's what I ብዙሕ ዝረማና ወዳት ወላ ብዛዕባ ዝፈልጦም ብዙሓት ኣወዳት እዮም ጓልትሪናኻ for long time በይና ነራ ሕጂ በቀዳማይ ስዋ እዛ ጓልናስ በይና ኣሽም ገሌለስ ሓንቲ ጓል 7 ዓመት ከምኡ ክብል ሰሚዓት ንስ ረኺባትኒ ዋይ ጓለይ እውን በይና ገለላ ገሌላትኒ ብከምኡ ተራኺብና ማለት እዩ መፂና ተራኺብና ማለት እዩ መብዛሕትኦም ኣወዳት እዮም መብዛሕትኦም like I would say 95% ድፈልጦም ኣወዳት እዮም ኣብዚ ዓዲ ዘለዉ وكم زلك ولا وانا وعدنا ونسين تايمو ستريس يلون حمل عدها نابلعخ صحاي باع زبلت صحاي مدهانيت زخونه صحاي طعم نفاس كان بالك there is a lot of thing beautiful غن ነገራት ሆነ አሎ ቲ ናቹራል ዝኾነ ማለት ኣብዚ ግን ከም ዝበልክዮ ሰብ ምኑ ማዓልቲ ኣብ ቤት ማእሰርቲ ናይ ቴሌፎን ውዒሉ there is a lot of stress ካብ ዝዓድኻ ብድሌት ማለትስ avoid ክገብሮ ትኽእል ኢኻ ግን እቲ ሶሻል ፕሬሸር እውን ኣሎ ነብስኻ ለሶ ስለዚ ተቀዳሜቲ ሓገዝ ምሕታት ባይደው ዝፈተኽዋ እንታይ ስከደ ስላትኒ ተቀበልዎ ኣይተቀበልዎስ ሓገዝ ምሕታት ዝበልክያ this is ምክንያቱ ብዙሓት ሰባት ብፍላይ ሰበይቲ ትቀበሎ ሰብኣይ ይቅበሎም ወይ ሰብኣይ ይቅበሎ ሰበይቲ ኣይቅበሎን ብዙሕ ነገር ትርኢኻ እቲ ሓገዝ ምሕታት ዝበልክያ ሰው ሓገዝ ምሕታት ማለት ናብቲ ናትካ ፋሚሊ ዶክተር ዲ ወይ ሕክምና ከይድካስ እዚ ንዝን ጠንቅታት ርኢ ኣለኹሞ እንታይ ካ ትብሎም ሽዑ ጠርጢረ ዲኻ ትብሎም what is the ምክንያቱ እቲ ዘምፃእካ ኮንሰርን ወይ እቲ እዚ ምፅእኒ እቲ ቆልዓሲ ኣይዛረብኒ ዘሎ እቲ ዓብይ ነገር ዘይዛረብ እንድሕር ኮይኑ እንድዩ እንድሕር ቁርብ ዓብ ኮይኑ ዓመት እንድሕር ገይሩ ወይ ከዓኒ እቲ ምልክታት እንድሕር ኢና እዮም ራይት እንድሕር ኣብ ዓይንኻ እንድሕር ዘይርኢ ኣሎ እንድሕር ፀዊዕኻዮ ግልፅ ኣይብለካኒ ዘሎ ወይ በይኑ እንድሕር ሽኮርተተት ነገራት ይገብር ኣሎ ወይ ከዓኒ ኮለለለለል ክብል እንድሕር ይውዕል ኣሎ ወይ ከምዚ ክገብር ይውዕል ኣሎ ወይ ድምፂ ይርብሾ ላይ ከምዚ ይገብር you know ولا بتخسان وسيت كايو خند دحان دخون يبل مالتي right سب ندحر العلو سب نحتاجو يبل ازيتات ملكتات ندحر يخوا اذا قال عس كم زيري يقول له الكاخت بلا قال كماتي حجي مبزحتو غزي دوكات اب عمت على تشيك زغبر اسسمنت على كم هو غبري امز قال ما يغبروا وانيم جن كغبروا اي زغبا مالتي سو كم ندحر الكام تام كغبروا امصيم اوكي زي درجة معبالخة أبي الوضع إلهم yes no مالتي نعو قبرو كاو أوكي نحن تتأراد إركال لخا ويتاشمو ناب specialist يوزهم يصدقها assessment من انتخ قبروهم تمرمرة من انتخ قبروهم كعزبوهم كاب صدرهم تي information كاب صدرهم يوصلوا مالتي كاب كالي كانت والعخا يعزبوه مالتي بعلم ريهم نتو الع እንደሃቡ ገለ ነገራት ዲዩ ባምቡላ ሂቦም ዲዩ እንታይ ይገብር ምስተ ባምቡላ ዝኾነ ላይክ እዚ በሎን ሂቦም ዲዩ ዝተፈላለዩ ትገብሩ ዝግቦስ ይገብራሉ ዲ ኣይገብርን ክብል ማለት እዩ ስለዚ ከም ገሮም ካኡ ኣለው ዲ ይብሉን ክብለኻ ኸለም ገሊኻ ኣዋላ ንእሽተይ እንድሕር ኮይኑ እንድሕር ዘይተረድኦም developmental delay ኢሎም ድሕራይ መዓልቲ ድሕሪ ዓመት ድሕሪ ሽድሸመ ወርሒ ይምፃእ ስጋዕ ሽዑ ግን ስፒች ንግበረሉ ወይ ከምዝ ንግበረሉ ሓገዝ ኢሎም ይስዕብዎ ስለዚ ስኢሎም ኣይኮነን ኦቲዝም ዝብልዎም ሓደ ሓደ ግዜ ዲቨሎፕመንታል ዲሌይ ይብልዎ ማለት እዩ እንድሕር ጉልፅ ዘይኮነ ስፒች ዲሌይ ብዙሕ ሕጂ ግዜ እዚ ክንዕዘቦ ኢና ከዓ ድሕሪ 6 ወርሒ ድሕሪ ዓመት ምፅእ ይብለኹም ማለት እዩ
ካብዚኣ ትመጽእ ጸገም ስየላ by the way even ኣነሲ ብቐረባ ዝፈልጦ ሰብ ነይሩ ከምዚኣ ዝበልክያሲ ቆልዓ ውዑይ ነይርዎም ኣዝዩ ውዑይ ኣዝዩ ውዑይ በቃ ዋላ ሓንቲ መትሓዚ የብሉን is very energy ዘለዎ ከም ዝበልክዮ ወድኻ ኣብ ምዃኑ ኤነርጃቲክ እዩ ካብቲ ናብቲ ዝነጥር ኣብ ዝኾነ ቦታ ያ almost I don't know 6 ወርሒ 7 ወርሒ ክኾን ወሲድሎም ሕክምና ኮለል ኢሎም ወላ ሓንቲ ኦቲዝም የብሉ ገለ የብሉን ኢሎም ማለት እዩ ያ ሕጂ ድሕሪ ክልተ ዓመት ገለ ክኾን ቆልዓ ትርእዮ ኖርማል ከይኑ ወላ ያ ሓንቲ ያ ሕጂ ሲ ሓቂ to be honest እቲ ዝበልክዮ ዘረባ ሓገዝ ምርካብሲ ግድነት ኣይኮነን ምናልባት እቲ ዓበየ ፀገም ናትና እንታይ እዩ ዝመፃ ሓንቲ ሓብተይ ኣብዚ እቲ ብዙሕ ሓደ በቲ ፍልጠት ዋሕድ ክኸውን ይኽእል እዩ ካልኣይ ድማ እቲ ዌስተርን ካንትሪ ወይ ድማ እቲ ዘለናዮ ኣነባብራ ንኣብነት ናይ ከኒና ልዕል ናይ መድሃኒት ናይዚ መርፍእ ኣልዕልክ ነርካ ዓንተ ወይ ሕጂ ነዚ ናይ መርፍእ ጠቕላላ ዘይቅበልዎ ሰባት ኣለዉ ቆልዓ ንሱ እዩ ዘጋጢሞ ዝብል ኢሎም ዝዛረቡ ሰባት ኣለዉ ኣደኖ ምናልባት እንታይ ትብል ብዚ ናትካ ሓሳቡን ክሰምዕ ደስ ምበለኒ ወይ በብቁርደም ክወዝዎ ዘለዎም ብዓብዩ ነቲ ሕክምና እምነት ዝበሃል ሲ ለዝ ዝኾነ እምነት ክገብረሉ በፂሑ ወላ ብናትና ጥራይ እውን ዘይኮነስ ወላ ብዓይኒ ፃዕዱ ትሪኦ ከለካ ሕጂ እቲ ሳይንስ ዝበሃል ነገር ብፍላይ ምስ ናይ ኮቪድ ዝነበረ ገለመታት ምስ ዜናታት ሚድያ ኤቭሪዋን ድላይ ስለ ዝዛረብ ድላይ ክእምነካ ይኽእል እዩ ሶ ሕጂ ሚስ አንደርስቱድ ኣሎ በቲ ሓደ ከዓ ዘይከሓድ ሓቂ ከዓ ገለ ነገራት ከዓ ክፃወቱ ትርኢ ኢኻ ጌማት መድሃኒታት ኢሎም ዘይገብርዎ ነገራት ከዓ ኣይትርእን ኢኻ ማለት እዩ ሕጂ ነዚ ኩሉ ነገራት ኣብ ኮንሲደሬሽን ኢትኺ ብዓብኻ እቲ ናይ ማሕበረሰብና ዘሎ ነገራት ንኣብነት ናይ መርፍእ ምውጋእ ዝበሃል ነገራት ኣሎ እዚ ብኸመይ እንተሓዝናዮ እዩ ምክንያቱ ንኦቲዝም ከቃልዕ ዝኽእል ንሕር ኮይኑ ወይ ድማ ከም ዝበልክዮ ዓንተ ወይ ነቲ ኣምላኽ ዝሃቦ ተፈጥሮኡ ንዕኡ ሲ እንድሕር 4 ብሓንሳብ ወጊእኻ እንድሕር ከስሕቐክሲ ሓደ መዓልቲ ሕክምና ምስ ዓርከይ ከይድናስ ቆልዓ ወሊዓ ጠዲስ ሓሪስ እዚ ወሊዳ ሰበይቱስ ሕጂ ሕክምና ከይና ንእሽተይ እኳ ቆልዓ ሽዑ ተወሊዱ ኣጋጣሚ መፅኦም መርፍእ መድሃኒት ደም ወስዱ እዮም ምስሊ ተቆልዓ ደም ወሲዶምሉስ ካልኣይ ግዜ ዝወሰድሉ ኖፕ ወሲዶም ኩለን እኳ ኢሉኒ ኩለን ወሲዶም እንታይ ክትር ኩለን ወሲዶም ማእከላይ ኣይኮን ኢሎም ኣብዎም በኣስ ኮይኑ ኣሰድነዋት ናይ ሕክምና ኣም ዝዳሓርኩ ሰብ ወላ ሓንቲ ፍልጠ የብለይን ነርስ ነራ መሓዛና ከምዚ ገለ መለይና ደው ኢልና ድሓን ስምዖ ገለ መለ ኢሎም ማለት ሰው ሕጂ ክሳብ ክንዲ ዜና ንኸይድ ሳምታይምስ ተኣዋርነስ የሉ ንስኸ የፍርሓና እዩ ነገራት ማለት እዩ ስለዚ ዋድ ውድ ሰይ ነቲ ናይ ከኒና ነቲ ናይ እንታይ ዝበሃል መርፍእ ናይ ቆልዑት ምውጋእ ያ I think ከም ዝበልካዮ እንታይ ድዩ ብፍርሒ ክንከዶ ይብልናን ኩሉ ነገር ብፍርሒ ክንከዶ ይብልናን ሕጂ ናትና ከም ዝበልካ ናትና ተመክሮ ሕጂ ሩኢ ዝኾነ ሕጂ ናይ ዘዕጓልና እቲ ናይ ዓመት ምስ ተዋህበቶ ንድሕሪት ከይዳ ርእያ ማለት እዩ ተዲካ because ጽቡቓት ነራ ግን again 4 ብሓደ ሂቦማ ኣነ by the way ከመይ ዝበልኩ ንኩሉ ሰብ ቫክሲን ነጋለሲ ንኩሉ ሰብ ቫክሲን ተኣሽሙ ዝብል ነበርኩም ማለት እዩ ተወግኡ ዝብል ነበርኩም ነታ ቆልዓሲ ንዓይ ንኩሉ ሰብ ከይተኸተብኩም ናብዛ ገዛ ይትመፁ ዲኹም ናይ whooping cough ድበሃል ምሻሎ ኩላ ሰብያ ኩላ ፋሚሊ ተኸቲባ ከይተኸተብኩም ኣይተሓቅፍዋ ዲኹም ንምንታይ ከይተሕልፉላ ሰኩላ ኣተቢላ ማለት እዩ until ተኣሽሙ ምስ ረኣኹ ማለት እዩ ግን ዳሕራይ እንታይ ኣቢለ ወለ ቅድም ምስኣቶም ዝሰርሕ ዝነበርኩ ኣውቲዝም ዝነበሮም ደቆም ማለት እዩ ነይሮም ከምኡ ይብሉኒ ነይሮም እዚ ከይወለድ ከለኹ ገላይ ማለት እዩ ደቅናሲ ከምዚ ፅቡቅ እዮም ነይሮም everything ፅቡቅ ነይሮም እቲ ምስ ተወጊኦም ንድሕሪት ከይዶም ይብሉኒ ነይሮም ሕጂ ኣነ ከምኣት ሰሚዐ ነቲ ዶክተር ናተይ ዝነበረ ናታ ከዓኒ ኢልየስዋ ከምዚ ይብሉ ኩሉ ግዜ ኢልዮ ሕጂ ሲልኒ ኖ ስቂሎም እኳ እዮም ስቂሎም እዮም ምሳቶም ከምኡ ዝብሉ ገለ ኢልኒ ማለት እዩ ኦኬ ኢለ ማለት እዩ ዶክተር ናተይ ዝነበረ እዩ ገለ ኦኬ ኢለ ወላ ሓንቲ ከዓ ኣይበልኩን ሰብኹም ኢና ግን ሩኢ ዝኾነ ከምዚ ኢንትረስቲንግ ከምዚ ለማ ሓንቲ ነይሩ ናይ ሓፍተይ ተኣሽመ ነይሩ ናይ ሓፍተይ በርተይ ነይሩ ዝክራ ቢካዝ ናይ ሓፍተይ በርተይ ስለ ዝነበረ so ሽዑ ምስተወድ 4 ሂቦማ ቅድሚኡ ሃይማ ይትፈልጥ ወላ ሓንቲ ተነና ሽዑ እንታይ ኢና like ረስኒ ብጣዕሚ ገይርላ and then ደዊልና ማለት እዩ oh my god ረስኒ ገይርላ ከምዚ ኮይና ከምዚ ገለመለና ነው ደሓነይ ታነሮ ሃብዋ ጥራሕ ኢሎምና by the way دحراي دحر خندي عمتاتي فليته تانرو is حماق እቲ genetic እንድሕር ኣለካ we know that እቲ detox ናቶም already ታሕት ሎ ታነሮ እንድሕር ሂብካዮ ኣብ ልዕሊ ኢኻኒ መልሽካ ሞሪዩ ታሽም ዘብሎም ዘሎ ማለት እሞ ኣብዚ ሕጂ ግዜ ከዓኒ openly ብኩሉ ብstudying ገለ ነርእዮ ማለት I didn't know anything about it after ግዜ
but تعيبة بتعش مالتي so isn't هاي قبل دليل إتي vaccine راح كتبل أي تخلينها because vaccine راح يكونه نمتى حنتو قالوا يقول vaccine توقع so vaccine يخط راح كتبل أي تخلينها right قال يومون vaccine زي توهبون اللو أي نهبهم نينا لهم كابن إشتأم شقات عشمو دلومون اللو so الصد راح يكتبل أي تخلينها but إتي genetic part كم دلوا فليتنا لنا right yes genetic part እንደحራለው so that means ትቆልዓት detox መበሊቲ glutathione እንደበልና ታሕቲ ኮይነሎ so ኣብ ልዕሊኡ እቲ ናይ ምግብን ገለና ኣሎ ኩሉ ነገር ማለት እዩ ኣብ ልዕሊኡ ኻ 4 እንደሕሪብካዮ ኣብ ልዕሊኡ ኻ መልሽካ ታሽሙ ተብልካ ይሲ እንታይ ክንደይ ሂብካ ማለት እዩ wow ንእሽተይ ቆልዓ ክንደይ ሂብካ ኣለኻ ማለት እዩ so then you're like oh my god perfect storm እንዲ ኮይኑ ትብል ማለት እዩ yeah نعيد معاس درد عن زلة دحرة يزرد عن زلة أزاي oh my god كم زجرنا كل نجرسي سو حدا نجريت راح كتب لي تخلينها نمنت كل شيء أجن كم زول كتب خليت قلنا بلا أتبلتن قالوا أتون ديتا كتبون عنه سو إذن تاينا genetic part كم زلون فلتنا نزي فلتنا حج بخمي دنك نبل علينا أبز حج جزازي مرة genetic ندابولي يخد له مالتي أوكي أي genetic variation يخم مسبب له right so genetic test كتقبر تخلى أبز حج جزازي ولا كأن متناس كخمانة متناس حنتي سبعين كوز دخول لهم genetic testing مالتي ناي genetic ناي autism per se يلا أبز حج جزازي جني أربي أمزلونا كم مالتي right so فلتنا اتي variational لو ندحر شو انتاي اتي حمام زي كنا تبلو زل خاص دن انتاي توصل كم زل كان انتاي توصل كم زل كان تفلت خليها نعم حنت نقدر دبلو توقو أنا أي بلوكم منه because أنا كان حلو ما يكلني either way ناتكم تعشمي good what I know 100% is 4 ندحربو خمالو no thank you بلوا because ندحزي فلت كاسي you don't know كم بلي خاتك بزنها تجيناتي كندحر لك you know تعشم كبلك قد مالتي so you don't know ندحر فلت كابز حجي جزازجن انت كتب لهم تخل ولا نتا خليت قلنا وندبلكو 4 أي نهبنينا even after شعر جزازي أي بنينا 4 زبال بحسب أي بنجد تخل maybe كل التحجة خطوات خلو دحر متينها خلته ولا ندحر كنكفل كأننا كم كنقبرنا خلينا إنما now وين سيد حراي مالت كندي جاب افريج زد سومون ورحي عمد ورحي كنت ورحي whatever سك ما تدخلي خمالك اوكي by the way after شعر زي ولا حنتي فلتنا نرى now that I know ولا دحر عمت والكوست خليه ولا دحر سلسة ورحي دحر سلسة عمت والكوست even I was done يوم قبل خليه مالتي تديكا سقعد دحر after شعر زي قن ولا حنتي فلتنا نرى بتناي دكتور راح يزبلنا تديكا so حجنا يزبل نسب كم زعانة تندحر جيناتيك إلى منع مو هاسا أشمو you could just say you know what ببحدا جرك هو بأنا تقولها because تاينر إلا نخا كانت هاي بلا بزح شو مسبلكو حدا دكتور studies قبره خاني كنت 3 عامتها بتأشمو أو كبزح يريهم ريوه مالتي فتناتو كلينيك so دحري ترأيسي تم vaccinated تجبرون زي تجبرون study جرو مالتي معس جرم كلا كانت هاي جميرو مصر آية مسبزحة بتنا CDC نايزة عادي ديكونسي بتناتو مالتي أوكي لو مسك خلني بني نزيهم قرب كل تخنبوا منا مالش ناتمليسهم كأخن تخنبوا منا خن دربع تجلن دا قبر سجيرو yes ببورو جيرو بتفل لي رأي مالتي أن متحف تحفه حد متحف أوكي أم ببيانات متحف كلا بزح كالون research تعشون بلا مالتي by the way حجزنا أمريكا study بناتو جيرو change جيرو مازالو by the way حدش نجار يكون نزخ عند عمتات تعشم زبالكوي حجتنا سيز نبرة completely كأيرا ما completely ما جمرة دلاي كايلة مو خمتي ولا وات إذا ما رحنا إذا هاجر سنتاي بلا ولا تدي أختبكم إلو بيلو I think بفلاي زمن صاناي ماجا ويد مناي دونالد ترامب إن بعبيو بوب كينيدي ون it's very healthy خنا سواي ونسون بزح زارم even تاينالن زنبر I don't know كم زول كيف بزح نجارات كله خليب تاينالن كمان كيت هو زادك نسيو أبتنس زل خن جل زبرون بزح على استكات عي بالنيرجن again ولا زي حجي نقول نسبكم مكتوب لي تخلنا هلا متى تجيناتيك تبل تخيل ينبر بزح حتى لو عنده تاينالن دوسته
Yeah. No, it's we are human, right? We are very complex هنا. Yep. really complex هنا. The only تفطرنا تراي بقبو زفتنا عمر حدا 10 عامات university خيرو دكتور كينو doesn't mean he knows everything. There No, is nothing to be no. honest مالتي. That's what I believe personally. I don't believe دكتور كمحرني دكتور كبلني. Of course أبصقم كله خير but the Yes. first doctor is me. أنا نفسي دكتور because I know exactly أبي تحمل الله سلام تحمل الله سفلتها انتي سلزبل عخو قاطي ما فلطه Yes. نحر بحق نحر aware كوينسي I don't even need a doctor Yes. مالتي مش حممكو you know what yes I messed it up now let's get me back on track قبل Yes. خيرنا الدكتور تزيكين جن تقدم اي دكتور سني حنا هنا سلازي كم زولكي I agree وسدو عتسدو كن جن صبوتي كن منالبات كن 10 Yeah. تي انا مدهانيت اب كندي 4 بحنسب at least اب جلجل كفالات جيركات ወይ ካነ ሎሚ ክልተ ድሕሪ ወርሒ whatever ከዓ ክልተ ክንወስድ ኢና ክትብሎም ትኽእል ኢኻ of course እዚ ሁሉ ካብ ሓደ ሃገር ናብ ሓደ ሃገር ይፈላለዩ ማለት እዩ yeah ካብ ሓደ ሃገር ጥራሕ ናብ ሓደ ሃገር ዘይኮነስ ከም ትሪኦ ዘለካ ኣብ ኣሜሪካ እውን ካብ ሓደ መንግስቲ ናብ ሓደ መንግስቲ እውን ሕጂ ይቀያየር ኣሎ ይሲ ሕጂ ኮምፕሊትሊ ቀይሮም ኣለዉ ካልእ መንግስቲ መፂ ከዓኒ ኣም ሹር ክቅይረና ኢና ኣብቲ ሓደ ማለት እዩ yes ዋይ ድብል ካብ መንግስቲ ኣብ መንግስቲ ምፅባይ ኣብ ዶክተር ምፅባይ ንሕና ኣብ ነብስና ክንብል ኣለና ደቅና ነብስና ክንፈልጥ ኣለና ማለት እዩ እሞ ከዓኒ ሕብረተሰብና ካበይ መፂና ክንፈልጥ ኣለና እዚ ንሕር ፈሊጥና እንታይ ምግቢ ንበልዕ እንታይ ብዚ ኣቢልና ዘሎ ተሪፍና ዘሎ ዋላ ብማሕበራዊ እንድሕር ኢና ከም ዝበልኮ ሰበይቲ ሲ she lost her village የብላ that's a lot of stress ብመግቢ ብኸሙ ብዙሕ ነገራት ማለት እዩ እዚታ እንድሕር ቀይርናዮስ ብዙሕ ንርኢ ኣለና ማለት እዩ ስለዚ ነዚ ፈሊጥና ነቲ ጂነቲክ ዝብልዎ ዘለዉ ድገለስ ንፅቡቅ ክንጥቀመሉ ንኽእል ኢና ኢሎምና ኢልና እንድሕር ጠሚርና ዋይ ከምዚ ኢሎምና ኢና እንድሕርና ካብኣት መፅእ ለውጥ የለን self-fulfilling prophecy ዝኸውን እንድሕር ገና ግን ኦኬ ከምዚኣተ ኢሎምና ደኣሞ ኦኬ ናብ ሶሉሽን ኢኻ ትኸይድ ሶሉሽን ፎከስ እንታይ ክገብር ኢልካ ሽዑኡ ሃራይ ከምዚኣ ኢልካ ክትገብር ትኽእል ኢኻ እሞ ካብዚ ሕጂ ግዜ እዚ እቲ ኢንፎርሜሽን እንዳበዝሐ ይኸይድ ኣሎ ወይ እቲ ቴክኖሎጂ እንዳበለ ስለ ዘሎ ነብስናስ ክንሕግስ ንኽእል ኢና ዝብል ማለት እዩ so again ኣውግእዎምን ኣይተውግእዎምን ኣይብልናይ ግን እዚኣ ድብለኩም መሰል ከም ዘለኩም 4 ተይለምኹም ነው የቐነልና ክልተ ሕጂ ንገሮ ፅባሕ ከዓ ክልተ ክትብሉ መሰል ኣለኩም ብፍላይ ኣብ ኣሜሪካ ሕጂ ዋላ ንፅናሕ ክንብል ዋላ ብሃይማኖት ደረጃውን ሃይማኖት ያፍቅደለኒ ኣይንገብርኒ ክንብል እውን ታሽሙ ምርጫ ኣለና ኣብዚ ሕጂ ግዜ ዝኻ ምርጫ ገይሮም ኣለዉ ስለዚ ኩሉ ነገር ማለት እዩ Well, it's a good point, by the way. Come ዝበልክዮ ሲ መንግስታት ንኣብነት ኮቪድ ክንምንታይ ኣድቮኬት ተገይሩሉ ክንምንታይ ኣቢሉ and then at the end of the day well we have seen a lot of drama yes lots of drama no covid advocates ዝገብር ዝነበረ doctors ናይ ኣሜሪካ ፉሺ Dr. Fisher or whatever and then he got billions dollars ካብ ኩለንተን ፋርማሲ ተሽማልቲ ካምፓኒታት ማለት so yeah تزعبي دكتور نسخة وي أنا نسخة مني ناخن كون مالتي so هنا تكرن قبل لنا بعبيها كم بعل رحنت أب كله بتتزلوا ناس عدي ناك تساعديو جزيانان عقمنا كفيلنا كا بزعبو زل information نصور زخنا بقام أنا وسينا بس زل زقات زل بايتارينا I think زحشة محبر سبكم فترة نخيلنا زبل المنتدى ماتي so من البعض أقات إيمو لا لنا من نتحدث أقات إيمو realize جرو خمسة كي حكمنا خير اللهم and then دحريو doctor تيخو قبرو زلو نغارات نغوري by the way even financially بس كندا I don't know بأمريكا أو كندا even financially support زلو خب government وهوا بزو جنزو financially ون على support so لازم يركب كار زيلو دحريو سدرابيت أبت معطاوي نتفتات بخميم كحجوزو زخيلو what is the best تزبلت أكايدا جيرومسي كم زلك قدامه emotionally مقبالي الكينيركي ولا يتقبل لك حاجة حتى لك حاجة مسحتك of course تقبل لك there is no نرجع تقبل كاس gonna be difficult خبدك كايو مالتي እቲ ኣብቲ ዴይሊ ሩቲን ወይ ድማ ኣብቲ መዓልታዊ ንጥፈታትን ብኸመይ ክሕግዙ ድኽእሉ ንሓደ ቆልዓ ከምኡ ዘጋጥሞም ሰባት ብጣዕሚ by the way let me ሓንቲ ነገር ከብልልካ you know ኣነ ይርኦም ምሽ ነይረ openly ንኹሉ ሰብ ድሎ ይርኦም ምሽ ነይረ ኣብቲ ታሽማ ዋላ ስድራይ ተደራይዎ በዓል ቤት ኣነ ይርኦ ነይረ ግን you know ኣነ ንባዕለይ ዋላ ኣብቲ ፕሮፌሽን እንዳስራሕ ከለኹ you know እንታይ ይብል ነይረ ክኸይድ ከለኹ ናብቲ assessment ክገብርዋሲ እንታይ ይብል ነይረ I hope they prove me wrong. እግዚአብሔር ዋላ ኣብ ርእሲ ኺ ዘሎ ተይሎምኒ I will ከቅበሎ እናኡ ተልኢካ
Yes. because nobody كبلوز دلي مالتي ግን ሓላፍነት ወሲደ I have to go get help ማለት እዩ هديك so ንኽትቀበሎስ ሓያሊ ምን ይደልዮ ግን ነቱ I know 100% ነቱ ቆልዓ ቀልጢፍካ እንድሕር ሓገዝ ሓቲትካሉ ብዙሕ ለውጢ ክንርኢ ንኽእል ብዙሕ ለውጢ ክንርኢ እሲ ጓልናስ ጓል ዓመትን ገለን እያ ነይራ ማለት እቲ ሓገዝ ክትጅምር ከላን ገለ ማለት እዩ ኣንይሩ እያ ሞር ቀልጢፍና እንድሕር ብና ቀልጢፍ እቲ ሓንጎል ምቕያር ተኣሽሙሎ ማለት ስለዚ ኣነ ንባዕለይ እውን ኣብቲ ተኣሽሙ እንዳሰራሕኩሲ ይብል ነይረስ ዋይ ኣብ ርእስኺ ተትብለኒ ስጋዕ ወፅየ ተኣሽሙ ትብለኒ ከምኡ ይብል ነይረ ማለት ስለዚ ኣብ ኩልና ዘለ እዚ ተዚ ኣጆኹም እየ ዝብል ከይድኩም ሕተት እየ ዝብል ካብ ከምኡ ካብ ካልእ ካብኡ ቀፂልና ካ እንታይ ንገብር መሲልካ እንታይ ክንገብር ኣለና እታ ዳይግኖስ ምስ ሃቡካ ኳኒ እታ ዳይግኖስ ሂቦም እታ ፎልደር ሂቦም እዮም ዝሰዱካ ዳይግኖስ ገብረሉን ተሓገዝ ትረኽበሉ ቦታን is different ማለት okay እቲኣቶም ዳይግኖስ ሂቦም እናሃለኩም ኢሎም ድሕሪ 6 ወርሒ maybe ምፁ ድሕሪ ዓመት ምፁ ይብለካ ማለት እዩ ካብኡ እንታይ እዮም ዝገብሩ ሪፈር እዮም ድብለካ ኦኬ ናብ ስፒች ቴራፒ ኺድ ናብ occupational therapy ኺድ ABA maybe ኺድ ኢሎም that's it ካብኡ ተኣሽሙ ይብልካን ማለት እዩ በይንኻ ኢኻ ካብኡ ክድውል ኣለካ ክትረክብ ኣለካ ዚታት ማለት እዩ ምስቶም ካልኦት በዓልካ ኢኻ ክትብል ዘለካ ማለት ስለዚ ኣብኡን ሓገዝ የድለካ እዩ ስለዚ እንታይ ዝብል ነዚ ኩሉ ሰብ እንታይ ብል 80% ካባኻ እዩ 80% ካባኻ እዩ ካብ ፕሮፌሽናል ሳይኮነ እንድሕር ነተን ፕሮፌሽናል ሲብካዮም ምስኻ 10% ትገብር ኣለካ እቲ ለውጥሲ ከምኡ ይኸውን ማለት እዩ yes እንታይ ተዓዚበ መሲልካ ቅድም ማለት እዩ እቲ ቅድሚ ሓዳር ምግባረይ ቅድሚ ቆልዓ ምግባረይ ኣብ ገዛ ዳኸድኩ ይሰርሕ ነይረ ምስቶም ወለዲ ማለት እዩ ከምዚ ስፔሻል ኒድስ ዘለዎም ገለ ብዙሕ ተማሂረ እቶም ወለዲ ምሳይ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ንሶም ደቆም ማለት እዩ ኣርኢና ምስኦም ኮይና ክንሰርሕ ገለ ድብሉን ዝነበሩ ኣብ 3 ወርሒ 3 ወርሒ 9 መዓልቲ ብመንግስቲ ዝተኸፈለ ኤጀንሲ ዝኸይድ ነይረ ማለት እዩ ኣብ 3 ወርሒ ብዙሕ ለውጢ ይርኢ ነይረ ተቆልዓ ንምንታይ ኣነ ዝገብሮ ዘለኹ ቶም ወለዲ ዝገብርዎ ደሎ ሓንጎል ምድግጋም ስለ ዘድልዮ ብዙሕ ለውጢ ኣብቶም ካልኦም ወለዲ ብስራሕ ዲ ብገለ ዲ ግን ንሃለክ ተቆልዓ ስኺ ኣብልዮ ይብሉኒ ኣነ ጥራሕ ይገብር እቶም ወለዲ ግን whatever በዚ ኮይኖም ደም ይበልዕ ዘለው ወላ ካልእ ደም ዝገብሩ ዘለው እንታይ ርአ ብዙሕ ለውጢ ኣይርአን ነይረቶም ቆልዓ ንምንታይ ካነ ላይክ ኦኬ ንሃለክ ዝቆልዓ ስኺ ሕውዮ ኢሎም ዘብሉ ነበር ሰኹሉ ግዜ ንወለዲ እንተብሎ ኣነ ዝተጠቀም ኩሉ ኣባይ ምስ ወረደ ምስ ከደት ሰብ እቲ ኮኔክሽንን እቲ ምዕባለን ምስኡ ኸይድ እቲ ፕሮፌሽናል ማለት ዋው እሱ ተኸኢልኩም እንታይ ብል እስኻትኩም ተማሃሮ እቲ ፕሮፌሽናል ዝገብሮ ዘሎ ብፀወታ ገይሩን ብገለን ገይሩን ስለ ዝገብር ዘሎ እስኻትኩም ተማሃሮ እቲ ፕሮፌሽናል ምስ ከደኻ ምስኡ ምስ ተቆልዓ እስኻትኩም ምስኡ ከምግሮ ኣብ መሬት ወሪድካ ማለት ስለምንታይ እሱ ንምንታይ ንዘረባ ይጠቅም ማለት እዩ ንስፒች ከምኡውን እቲ ሪሌሽንሽፕ ናትካ ትዝምድናሲ ቢሕግዘካ ማለት እዩ ንምንታይ እንድሕር ምስቲ ፕሮፌሽናል ጥራሕ እንድሕር ኮይኑ ምስ ከደት ቆልዓ መልሹ ትራውማታይዝ ዝኸውን ያ ብዙሕ ነቶም ወለዲ እንታይ ዝብሎም ሕጂ እንታይ ይብሉኒ ይመፁ ደገለት የለም ዋይ መፅኦም ተፃዊቶም እዮም ዝኸዱ ይብሉኒ እና ይሰድ ወረባ እስኻትኩም ሓደ ግዜ ሓበሻ እንታይ ይገብር ሱ በዚ ቡን ኮይኑ ይሰቲ እቶም ፕሮፌሽናል ካብ መፅኦም በዚ ዋ እም ባምቡላ ተፃዊቶም እዮም ዝኸዱ ይብሉ ኣሰድ you didn't get it ይብሎ ማለት እዩ yes well ሓንቲ ኮፊልኩም ምስኦም ተፃወቱ ማለት እዩ ስለዚ ብዙሕ ከነብሎ ዘለና ኣብዚ ማለት እዩ 80% ካባና ብመግቢ ድዩ 80% ካባና ያ ብኩሉ ነገር ማለት እዩ right ሓንቲ ግዜስ እንታይ ሰሚዕ መሲልክ ዶክተር ሮቤል ኣብ ሓንቲ ዘረባ ዝፈተዋ ዘረባ እንታይ ኢሉሲ ኣብ ደቅኻ ዲኻ ተወፍር ዘለኻስ ወላ ንደቅኻ ተወፍረሎም ተቐምጠሎም ዘለኻ so ኣብ ደቅኻ ምፋርማት ከም ዝበልክ ግዜ ማሃብን ካል ነገራትን እዩ እንደ ንደቅኻ ምቕማጥ ማለት ሜቢ yes ገንዘብ ተቐምጠሎም ትኽእል ኢኻ ሜቢ ገዛ ዲኻ whatever ማለት ግን ትዛዕበ so ሓንቲ ኸማ ሓታ ዝደሊ እንታይ what is the highest risk ንኣብነት ሓደ ሰብሲ ኣይተኻለኸሎን 5 ዓመት በፂሑ ሪላይዝ ኣይገበሮን whatever ገይሩሲ and then continue ኸይዱሲ 10 በፂሑ 15 ክበፂሑ and then what is the risk እንድሕር ዘይገይርዎ ጠቕላላ that's ብጣዕሚ ብዙሕ ትሪኦ ኢኻ ዚ ማለት እዩ ኣብ ሕብረተሰብና ብፍላይ ብዙሕ ንምንታይ again denial ኣሎ ክዛረብ እዩ ኦኬ ገለ መለታት ኣብ ወዳት ምናዳ እንታይ ይርኢ መሲልካ ቆልዓ especially ወዲ
እንድሕር ዘይዛረብ ኮይኑ ተጓናፃይ እዩ ዝኸውን ኣብ ውሽጡ ዘሎ ክነግር ኣይክእልን እዩ Yeah. ሕጂ መብዛሕትኦም ኣወዳት ብፍላይ ከዓ ኣብ ዩሮፕ ዝሪኦም Yeah. ኣብ መድሃኒት እዮም ዝገብርዎ ንምንታይ ይጓነፁ ስለ ዝኾኑ ነብሶም ይሃርሙ ንኻልእ ሰብ ይሃርሙ ክዛረቡ ስለ ዘይክእሉ ክጓነፁ እዮም ስለዚ መብዛሕትኡ ግዜ ኣብዚ ምእንቲ ከንበፅሕ ቀልጢፍና እንድሕር ሓጊዝናዮም ግን ብኣፎም ገይሮም ክዛረቡ ከይኽእሉ እዮም እንድሕር ብኣፎም ዘይዛረቡ ኮይኖም ኢዶም ክዛረቡ ኦር ክጓነፁ እዮም ማለት እዩ እንታይ ኢኻ እቲ ቆልዓ እንታይ እቲ ኣወዳት ከዓ ስለ ዝኾኑ እንዳጎበዙ ስለ ዝኸደዱ ኣለዉ እቲ ሕማቕ ጠባይ ዘለዎ ወይ ፕሮብለም ቻይልድ ገይሮም እዮም ዘብልዎ ማለት እዩ ኣይርድኦም ምክንያት ከም ዘለዎ ማለት እዩ ዋላ ስኻ ኣነ ንስኻን ዋላ ዓበይቲ ኮይንና ክንዛረብ እንድሕር ዘይንኽእል ኮይና እቲ ውሽጢ ዘሎስ ክህውኸና እዩ ራይት እንድሕር ቆልዓ ርእሱ እንድሕር ሓምማ ኣሎ ከብዱ እንድሕር ሓምማ ኣሎ ክነግረካ ይክእልኒ ዘሎ ማለት እዚ ክሕብረካ ይክእልኒ ዘሎ ክትሃራርም ክጅምር ርበሽ ውሽጡ ክርበሽ ያ ኦር ዝኾነ ነገር ኣይደልን እዚ እንድሕር ክብለካ ዘይክእል ኮይኑሲ እንታይ ክገብር ክትሃራርም ክብል ሶ ብዙሕ ብፍላይ ኣብ ወዳት ካብ 7 ንላዕሊ እንድሕር ኮይኖም 9 እንድሕር ኮይኖም ኣብ መድሃኒትን ኣብ ገለን እዮም ዝገብሮ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ከማን ኣብ መድሃኒት ኣለዉ ደቀ ኢሉ ክዛረብካ ኣይደልን እዩ ንዓይ ነግሩኒ ኦፍኮርስ እምበረ መብዛሕትኦም ኣወዳት ኣብ መድሃኒት እዮም ዘለዉ because it's very high risk very very high risk so that's why ቀልጢፍና ሓገዝ ንገረሎም at least እንድሕር ክዛረቡ እንድሕር ክኢሎም ፀገሞም ኣይኽእሉ እዮም ማለት እዩ So ሓደ ስድራ ቤት ብጣዕሚ ባይ ዘ ወይ ክቡራት ተኸታተልቲ ኣብ ደቀና ክነዋፍረሉ ዘለና ወይ ድማ ኣብ ደቀና ክነወፍሮ ዘለና እቲ ሪስክ ፅባሕ ንጎና መድሃኒት ምክንያቱ ዶክተር who cares ዶክተር 7 ዓመት ተማሂሩ 8 ዓመት ተማሂሩ ሽፍት ናቱ እዩ ክሳብ ታ ሽፍት ናቱ ትውድእ እዩ ዘብል እምበር ገዛኻ መፂኡ እንታይ ጌርካ ትማሊ ከምዚ ነይሩ ሓሲቡ መርሚሩ ክሳብ ኩሉ ክገደሰልካ እንድሕር ትሓስብ ኮይንካ ለዋህ ሰብ ጥራይ ኢኻ ማለት እዩ don't be naive ማለት እዩ ዘሎ ኣድሓነት ለትሰይ ሓደ ሰብ ግቡእ ክንክን ገይሩ ትሪትመንት ድዩ ኩል ነገራት እናገበረ ከይድ ከሎ ዋርስ ትለውጢ ኣብ ክንደይ ግዜ ዝኽሰት ወይ ትለውጣት ከመይ እናበለ ዝመፅእ that's ብጣዕሚ ዓበይ ፅቡቅ ሕቶ ማለት እዩ ከም ዝበልኩኻ እቲ ኦቲዝም ካብ ይፈላለ እንዲ ምሽለካ ፕሮፋውንድ ዝኾነ ኣሎ ገሊኦም ወይ ወይ ሰውር ዳ ኸሊፈክ እምበር እተን ለቨላት አንተ ይሕዚ ነርሲ ለቨል ኣለዋ ኢልኪ ነርኪ ለቨል ኣለዎ yes ንዓን ከማን ትንግፍ ተብሊ ነርክ that would be great okay ነገ ሰባት ጣጢፉ ገርፎ ምኽእል ነገ ሰባት እንድሕር severe ክኾን yeah so እዚኢታት እቲ ኦቲዝም so እቲ ናይ level ነገር ናይ ምንታይ ኢና ሓገዝ ምድላይ ኣብዚ ኣሜሪካ ሕጂ ገሊኦም ከማነ so level 1 2 3 level 3 ዝለዓለ ሓገዝ ዘድዮም ማለት እዩ ናይ ሓገዝ ምድላይ እዚ yeah level 3 እንድሕር ሂቦሞ ነዚ ኣጓልና እዛ ቆልዓ እዚኣ ሓገዝ ከድልያ እዩ ብዙሕ ሓገዝ ከድልያ ካብ ወለዳ ካብ ትምህርቲ ዲ ገለ ማለት እዩ ተዲካ እቲ ናይ ሓገዝ ምድላይ ማለት እዩ እቶም መብዛሕትኡ ግዜ እቶም ናን ቨርባል በይኖም ዝኾኑ ገለን ብልዑ ኢልካዮም ክበልዑ ዘይክእሉን ገለን ኣብዚ ኢታት የብሉ ማለት እዩ ሓገዝ ምድላይ እዚኦም ማእኾኑኻ ኣለዉ ማለት እዩ ካብቲ ኣቶም ቁርብ ሒሽ ድበሉ in terms of እንታይ ሓገዝ የድልዮም ዋላ ተደይ ተዛረቡሲ ኢልካዮም ነገራት ዝርድኦም ይሰምዑ እንካ ኢልካዮም ተዲካ and then እቶም level 1 ንብሎም ከኣለዉ ኣለዎም ዲ ብሎምን ኣውቲዝም ትብለሎም ማለት እዩ ዚኣቶም ኣስበርገርስ ዋላ ድዛረቡ ኮይኖም ሲ ግን ስቲል ሓገዝ የድልዮም እቲ ሓገዝ ግን like ካብቲ ሓደ ፍኹስ ድበለ ሓገዝ ድበለ እዚ ሎ ግን እዚ እቲ ዓይነት ኣውቲዝም ኣይኮነን ተሓገዝ ዘድልዮም እዩ ተሓገዝ ዘድልዮም ወይ ያ ዓይነት ብዙሕ ኢልና ኢና አንተ yes ያ እቲ ኣውቲዝም ክንብል ከለና ግን ስፔክትረም እንዲ ከም ዝበልናዮ እቶም ፕሮፋውንድ ዝኾነ ዘለዎም መብዛሕትኡ ግዜ እቶም ፕሮፋውንድ ዘለዎም ካብ ንኣሽቱ ትሒዝካ ትሪኦ ኢኻ ተኣሽሙ ካብ ንኣሽቱ ከለዉ en ብዙሕ ጀነቲክ ተኣሽሙ ኣለዎም ዝብሉ ማለት እዩ ካብ ንኣሽቱ ትሒዞም ክትሪኦ ኢኻ ማለት እዩ እንዲኻ ዋላ እዚኣቶም እውን ብዙሕ ነገር ዋላ ሓጊዞሞም ቶም ኣቦኦምን ኣዲኦምን ኣብዚ ናይ ተኣሽሙ ስለ ዝኾነ ዋላ ለውጢ ተረኣዩሲ ዋላ ዘይዛረቡ ኣለዉ ዘብል ኣለዉ እዚኣቶም ሕጂ መብዛሕትኡ ግዜ ኣብ ግሩፕ ሆም ገለ ዝኾኑ ዳሕራይ እውን እዮም እዚኦም ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ሕጂ እዚኦም ካብ ንኣሽቱ ከለዉ ዋላ ትሪኦ ኢኻ ማለት እዩ ኣዲካ እቶም ካልኦት different autism ዘለዎም ኣብቲ ናይ ስፔክትረም ካኒ ከም ዘሎ early intervention እንድሕር ጌርካ ለውጢሲ ትሪኢኻ ቀልጢፍካ ብፍላይ ትሕቲ 5 ከለዉ እንድሕር ጌርካ 3 ገለ ተኣሽሙ ቀልጢፍካ እንታይ እዮም ዝብሉ ወርሒ ወላ ዓመት you know how ቆልዓ ብንእሱ ቀርበት ብርሕሱ ዲ ዝበሃል perfect you got it yes yeah. yes
حنقولنا is like that انتهي يبلو خمس سلكا حدا قول عسي نحنت نجر نخم اكتمهرو like 400 جزء كدقمو لك right بزح نحد الجونجي بتصوت هند حركوين جن الشيء كله بفلا بتصوت هند حركوينو 10 جزء سقع 10 دحرا بالكاي وي 3 قلطيف قبل بتصوت هند حركه يعني منتاي صوت خول انتي تقبر لها نتي حنقول ريلاكس تقبر لها تي ديفنس ميكانيزم يبلا له مالتي يورد له that's why ክንገብሮ ለና that's why ብፅወታ ንገብሮ ማለት so ከምዚ ክንገብሮ ከለና ቀልጢፍና ሓገዝ ንገብር ቀልጢፍና ከዓኒ ለውጢ ንርኢ ማለት እዚ ኩሉ ከዓኒ ቀልጢፎም ሓገዝ ሪኦም ምስ ዓበይ ዋላ ከምዚ ፀወታ እዩ ዝመስል ፀወታ ፃዊተ እዩ ዝብልካ ዘጓልና ሕጂ እዚ ኩሉ ሓገዝ ትረክቦ ዝነበረት ምስዚኣ ሰብ ተፃዊተ ምስዚኣ ምስ መሽሙ ተፃዊተ እትብለካ nothing ካልኣይ ትብልና because ፀወታ እዩ ነይሩ ንዓ ተዲጋ now imagine what شعت عمت هتبلا ما ودي تركوين حيدي له حيدي أتم زلخ by the way بس ما حيدي أتم زلو سلازي بتعمل حيال كونه كائن أخا نتحنقول لا بتاعش مسع كتب له مالتي نتوقع عنك حيلو إن أخاونك حيلك هاي بزح جزيك وصلي مالتي سلازي ومناتو كالي نفسه دخل على مقد بيلد جيرو سلزلو ناتي نورمال كتم صوخ بالخليه بالتعمي by that time see ناي أعرف ما بزحتهم كاني أب تاشم أب تلفون screen time كلام ملتات ما بزحتهم كم يمسك قبر مالي by the way زي open لزلا screen time دبها الكاب تلفزيون كاب تلفون القصوة ميزل تحتي كل التعامات اللي حركوينا نابزة كمان كانوا أي جبانا أنا الدحرة يسموها كويس by the way أفتي فيل دخلهم غير زمهر النبر أي نبر إذا كله ناس راح خلوا دحرة يبقى زي مسأته ريسيرش دا قبركو قال ده شعور قرف كوس سكرين تايمز قاعد زحجي قال 10 تخلت خوينا بلا كانوا قال 10 تخلت 10 تانين خوينا there's no screen time من جنن because I know تحنقولهم هاي جاكيز قبلهم سلاز خون ماتي يتقوي أنا تحنقولهم معبالة عيسرني راح مامي فينجر كبلي وعلو عبد لا دي خاطر بالكخ نقول خايك قولوا أني بخاطر بالكخ كنا يقولوا that's true by the way يحمام بزي قدس حدا ولا تليفون بحال كحز يقولون شدش انت حدا 10 عمد هاي بتحسي there is no reason تليفون كتبه like what is تليفون ما هبكن ولا I think I don't know قال سدرابيت unfortunately but they do but it's not because babysitter كوينا دلوها تي village سلاخيدنا زلت كزنك قليل ان كان زادي تبلمش صابون كاتقبر ولا قالي كاتقبر تقول عصق يبللكا كمزي مهنياتو انتاي دي استبعي لمسلكي حدا جيزسي حدا سفوت سب نيروس كومو ودو كل جزي قالهم ودهم باسوري تليفون كل جزي هبو نيرم جيز ولا كل جزي تي الجوريثم تفوت يا اخي سو كريبي مره يحرقك معت نحر مانيبليت دي غير كا مانيبليت زغبركا حجي ريلز ترايزر منو حصرت شورت فيديو ترايزر زولا شورت فيديو ترايزر زري sometimes نا شاينا مصو sometimes نا يقول كل تزريس انجلش كمان يكون جولا دايكين مسيك ميكس كينو بس تغنيا بزي انجلش بزي كالي قانقا تقول حاجه مزرابس نيو ترايبل and then they don't even know what's the problem دحركن داي كولل دحركن داي قلمله تراخاس منو مع التليفون ديال توزع تاع ريلز منو معلتي حصرت فيديوهات and then حسابنا يوكرين مس حسابنا تشاينا مس ولا تشاينا دي زرب زلو يوكرين دي زرب زلو you have no idea حتى حاويسو خلو نيو ترايبل يس بتعمل تقم يلا crazy نخلنا مالت ابز حجي زي باي ذا واي ستادي غيرهم ولا زوم تينيجرز تم انت نعمسلك قلطيفهم تاشم قلطيفهم عدمي مالتي قلطيفهم تليفون سوها بسي مورنا ديبرشن يقلعوا لهم بزح مصنعت غير مالتي yes imagine like كمزي تحنقولسي ولا خوفي لهم قسينهم كوف كلو كاني اكل نزلوا سلمتاي next ولا نحنا اخذ زاربسي we're boring right نحنا نسمينا كمزي خو قبرنا امزدالي yes that's well كمس لز جمر جنة مالتي زلنا era is very dangerous era as you can be زخن era كما نعاي تفرحان نجر يلن سقع حجي نوي تلفون يلا
قليلا بت نايت مرتن راح تلي كونو تزنوا يمزع عربي قدام سنبت أنا فاميلي تلي كونا سكرين اللي تلفزيون اللي قليلا مالتي. Wow, that's really good. So I know لعلس أحتم فرع عن غيرنا لنا الحين حبتي زارسونا زي سفيحو كم زلكيو تراما اللو دحريوناي أب تمرت خيرم زقاطمون بولينا اللو بزح نغرات زل حكحش maybe فقارنيا انت فرقين حدا معلتي I know busy خي كاب أزي صعوز خينا سكجوال أبسينا أنا نساعتي لي خمانة بتيك ساعتن المسك ساعات قريبنا لنا مالتي so بطعمي دقيمة ذهب كنا حبرت حكحش أزي سفيحين هبتامن أنا بنفسي بزح صعيفة لو حكحش أزيو بزح تمرتي وسينا زلنا بلكع انتهي زبلانة أبناتا channel كيركم بليس ما عليها زي بالفيديو تطلعنا 4 عمد نحن مش عمدنا 6 عمد ما عليها زي بالو ببخ ساعات بساعتين قلنا زقبرت ولا أتيهم رأيوه عندنا عاها بولك انت رقمها كل information على description هالو أتيهم كتبلو كترخبوها كتمهارلو تدلي وين ما تي كتوزو تدلي consultation كا كواحد كن حروسكم بقام كاها حبتها مها تميلا حنتيور ترايتا ماهيرا زي كونتي already أدو خيناس نعوز حلفتها مالتي so سلازي قلل زي كانت مكرو يخي عبزو وش ساعات فرعان هيب كنامو بتعمي بسمين بسم كله زي تخاتلن بسم كله زي كومينيتين كمزجنا كيف أمود أتمنى تلابو يوم ويد ماكو قبرو ولا اليوم إن حرا الله خينو تعدل دقي ما نبخ بكي thank you Yeah, thank you. كم زبالكو زعدم كان بتعمي زمسجناكا متهاي أقدس سلزوخنا خلنا خنزاربلو and I appreciate that actually حاويكم كاسلة بلنخا because ما بزحت جزء مسدك أنستي أتزارب so دك توعدي بتعم كان بلو خلنا I really appreciate that because يدلين الناس لزوخنا كاب كالوت دك تبعتي خاك كسمعوتهم كالوت أبوتات بتعمي أقدس سلزوخنا so I really appreciate that بتعمي زمسكناكا إذا نجار زي بزعمنا أوتيزم أبحبرة السبناس بوزحين عن الرئيس لنا مالتي عاتي سلازل كل ناس تاشم كنقبل زلنا نقول سبب زبلاجن أوتيزم زلوا قال عند حرالك أو أفسدرخ عند حرالو مجمرة نايز قابر نجاري you don't know أنت أنا أوتيزم يخون هيوت نايز قال بمخنيات إزقابيري بيلوزلو يرون نم تعينت كم خون صباح نقول زو العزي دكتور خون خلي فتعرف خون بتعمل بزح ناتهم potential بزحي سلازي بفرحة راح تعشوا معينا بالمالتي بزح برد سمنا انت زرقي بفرحة راح سنحنا سلازي فرح ناسي نتقول أنا تو potential كمان كبت سحسي دوين أنا بلون زلنا ترديكا yes imagine أنا ندح زي فلت نيرسي بسن كناتي زي مفلات وي بسن كناتي فرحسي إذا وليس أبزبت حتى زلا أي مبت حتى النار سلازي إذا قال فتيرو ماله بمخناتي فتيرو ماله كمان نلا عليهم زي مقول عزيزي أو تحسسهم أبرائهم سلازي بفرحة راح رأينا يسي وكي سب كي بلني وكي لقبني إلنا نزم مقول عزيزي أتم أين بدله يردعني تبلي خا يسمعك أنزاي يسمع سلمتاي نباي وريدو واي مي سلمتاي تبلي خماتي قنعو أبينا أمونغنا أمونغو زغابيرنا ولا حريقنا تزاربنا يزغابير ولا بخينا قال أمونغنا قن بجاهم قلطيفنا حاجز نحتت إذا بتعمي قداسته حاجز نحتت قلطيفنا حاجز نحرحاتيتنا زم قلعت زياتم اتي أتم زلو برختنا يزغابير كنرينا مالتي بفلاي كأن أبوتات انت أزبل أنا يفرح كاي بفلاي كأكم عدنا مسيحة أبزي تي information زي مهلاو تي ولا أبوتات منارس عويلهم كزارب كوبت عمي هرنا أتم سلمتاي كم الكسب بحرت سبنا يلا كم كهزارب سلازي أبزي I cannot imagine حياة المخانون مالتي سلازي جن نعاتم متهزلهم أجهم برتعو ندقهم حقافو صباح نقول خاني بركاتكم كتريهم مالتي زرع خي أخات عاد سلازي أجهم بعلامة كل نجر سلازي خونه حتى أبزح حجي جزازي من أنا أبزح حجي كفلاس زمن زي زقابي المسكنينه أنت إذا بهال جوبو يفتر ما بدايا يبقى أي فتر زد بهال بزح نجرسي بزح نجراتي زقلت النازل بزح نجرات بتمكرن قالنا أجهم زحمة حواتي جن حدراهم يبلكم دقهم قديفكم نبكالا أي تخيلوا سلامتاي there's a reason why is قابير نقول لنا هي بالنازل مالتي مخنات دلو اتبرختنا is قابير كأني مستا أديخونكم
ምስ ስድራ ምስ ደቅኹም ኮንኩም ቀብልዎ ማለት እዩ እየ ዝብል ኣስተኣዘላቦ ማለት እዩ ኣጆኹም እግዚኣብሔር ምሳና እዩ you know so that's ተኣሽሙ ኣጆኹም እየ ዝብል Yes, thank you very much. Thank you ኣድሓነት ሃብተይ ብጣዕሚ ደጋጊመ ብጣዕሚ የመስግን ካብቲ ኩሉ ስኬጅዋልኪ ስድራ ቤትኪ ናይ ደቅኺ ግዜ ናይ ስራሕ ግዜ ኩሉ ገዲፍክ ስለ ዘበልክና ብዓብይኻ ሓቃይሽ ብሓንቲ ፅዋዕ ኣቢለኪ ወይ ነቲ ማሕበረሰብ ዘለኪ ድሌት ኣዝዩ ሰፊሕ ምዃኑ ስለ ዝተረዳእኹ ብጣዕሚ ቢግ ሪስፔክት and thank you so much. hopefully ካልኣይ ግዜ እውን ተራኺብና ኣብዚ ርእስቲ ወይ ብካልእ ኣርእስቲ ክንራኸብ ከዓ ተስፋ ይገብር. thank you very much.